زيهم كلهم لكطفو እግዚአብሔር ኣብ መስቀል ተሰቂሉ ምሳና 33 ዓመት ተቐሚጡ በበህቅ ልህቀ እንዘይቲ እዘዝ الازمار ምሳና ከምዚ ዝግበር ላበለ ምሳና ዓውዩ ተሰቂሉ ሞይቱ ምጻቱ ኢና ንጽበይ ዘለና እዚ ሁሉ ጥንቆላ እዚ ሁሉ ምትላል ማንም በለ ፀሐይ ሒዙ ተመጸ ማንም ክርስቶስ ኣብዚ እንየተወለኩ ማንም ከድሕኒ የዝብል ማንም መድሕን የለን ኣብዚ ዓለም ኢሉ ኸይዱ ብሊቃውንቱን ብሓቂቶም መምህራን ናይ ቅኔ መምህራን ሊቃውንቱን ሓንቲ ቅኔ ታይሎም ነይሮም እይትእመኑ ሰብአ እንበለ ዋሂድ ስላሴየ በሳመናዊ ዘመን አምጣና አልዎ መኖክሲየ ኢሎም ነይሮም ስለዚ በሳምንተኛ ሺ ማንንም ፈላስየ አውሮሮምየ አድፈሮም የገለሉ ለዚ ሁሉ ከይታአምኑ ፀሐይ ከሐምዚ አገሩ ሒዙ ተመጸ ከይታአምኑ ክርስቶስ አውዝ ዋሻዚ እንዮ ብዚ እንዮ ሐምዚ ይተወልኩም ከይታአምኑ ይሉ ሞይትልና ክርስቶስና አምነሉ ቤዛሃጣን ካውጡን ቆላውጽና ኸይዱ ይበቃ ሰላም ጥዕና ሃበለይ ተኸታተልቲ ዋና ፖድካስት ኣብ ዝተፈላለዩ ዛዕባታት ብፍላይ ድማ ማሕበራዊ ፖለቲካዊ ኢኮኖሚያዊ ሳይንሳዊ ሃይማኖታዊ ዝኾኑ ጉዳያት ልዒሉ ዝዝቲ እንትኸውን እዚ ንሎሚ ሒዘልኩም ቀሪባ ዘለኹ ዛዕባ ኣብ ዝተፈላለዩ መንፈሳዊ ጉዳያት ኣብ ዝሓለፈ ሰሙን ምስ አብረሮም ተኣሳሲሩ ዝለዓል ዝነበረ ዛዕባ ኮይኑ ኣብዚ ጉዳይ እዚ ምስ ዓብይ ተመክሮ ዘለዎም ማሕበራዊ ሃይማኖታዊ ሓላፍነት ተሸኪሞም ብዙሕ ልምዲ ምስ ዘለዎም ሰባት ዛዕባ አልዒልና ከንዘቲና ፈለማ ሽሞምን ዝነብርሉ ከባብን ስራሕቶምን ከላሊለይ ናብኦም ከብለኩም እስቲ ብፀጋመይ ዘለኹም ፈለማ ሽሞምን ስራሕ ሓላፍነቶም ይግለጽልይ ጽቡቅ ይቀኒልይ ዋና ሚድያ ሱማይ ሃለቃ ፍስሓ ተኽሉ ይበሃል ዝነብረሉ ከተማ መቐለ ናይ ማሕበረ ምእመናን ዞባ መቐለ አባልየ ናይ ሚድያ ፍኖተ አበው መተሓበሪ አባል ነኾን ኮይነ እሰርሕ ዘለኹ ጽቡቅ ብየማነይ ገጽ ዘለኹ ያው አነ ሱማይ ሃለቃ ከላል ሕሉፍ ይልበሃል ያው ካብ ፍኖተ አበው አባል ናይ ማሕበረ ምእመናን ከተማ መቐለ ኮይነ እየ አባል ኮይነ ዝቕጽል ዘለኹ ጽቡሞ ብፍላይ ድማ እዚ ዛዕባና ምስ ሳይንስ ሃይማኖት ኣተኣሳሲርና ውን ክንገልጾይና ብፍላይ ድማ ምስቲ መንፈሳዊ ወይ ድማ ሳታኒዝም ተባሂሉ ዝጥቀስ ጉዳይ ውን አልዒልና ብደንቢ ጌርና ክንዝትየሉ ኢና ሳይንስ ውን ከም ዝብሎ ምስ ከባቢያዊ ስነ አእምራዊ ጉዳይ ተኣሳሲሩ ሰባት ኣብ ርእሶም ዝፈጥርዎ ጉዳይ እዩ ዝሓስብ ኣብ ዓለምና 666 ብዝብል እምነት ሰባት ዝፈጥርዎ ዓብይ ነገር ኣሎ ይብል ኣብ ከባቢና እንደገና በብኸባቢው ናይ ባዕልና ሽም ሂብና እንፈጥሮም መንፈሳዊ ዝኾኑ ጉዳያት ኣለውሞ እስቲ ኣብ ሰሙን እዚ ምስ አብረሮም ተኣሳሲሩ ብዙሕ ዛዕባ ተላዒሉ ነይሩ እዚ ጉዳይ ኣብ በብኸባቢኡ ኣብ በብቦትኡ ናይ ባዕሉ ዝኾነ መንፈሳዊ እምነት ኣለዎ ተባሂሉ ውን የመንሞ እስቲ ብሃይማኖት ብማሕበራዊ ብባህላዊ ጉዳያት ክንርኢ ከለና እዚ ጉዳይ ከመይ እዩ ጽቡቅ ሓዚቲ መልዓሊና ናይ ኩሉ መልዓሊ መጽሓፍ ቅዱስ እዩ ከም እምነትና ዋላ ከም ታሪኻዊ መጻጽኡ እንተለና ቅድሚ ሳይንስ ዝነበረ መጽሐፍ ቅዱስ እዩ ዝተጻሓፈ መጽሐፍ ቅዱስ ቅድሚ ልደተ ክርስቶስ እስራኤላውያን ካብ ግብጽ ምስ ወጹ ሙሴ ዝጻሓፎ እዩ እቲ መሰረት ናይ ኩሉ ማለት እዩ ሳይንስ ብድሕሪኡ እዩ ናተራቀቀን ካብኡ እናተበገሰ እዩ መጽኡ ኢሎም ዝዛረቡ ሊቃውንቱ ውን ኣለዉ እዮም ቅድሚ መጽሐፍ ቅዱስ ሳይንስ ኣይነበረን ዝብል እምነት እዩ ዘለኒ ንኣብነት ለይቲ እንትትከይድ እንተለኻ እንድሕር ፍርሒ ተሰሚዕኳ ዝኾነ ዕንጨይቲ ቆጽሊ ወይ እምኒ ገለ እንትትርኢ እንተለኻ ሰይጣን እዩ ኢልካ ክትስእል ትኽእል ኢኻ ዝኾነ ሸዋሕ ትብል ተሎ ሰይጣን መጽኡኒ ክትብል ትኽእል ኢኻ ብመሰረቱ ግን ክሳብ ክንድቲ ኣብ ሰብ ክስልጥን ዝኽእል ናይ መንፈስና ናይ ሰይጣን ምንቅስቃስ ከም ዘየለ መጽሓፍቲ ጠቕሱ እዮም ስለዚ ዓለም እግዚአብሔር ትፈጥር እንተሎ ብርግጽ አጋንንቲ ተፈጢሮም እዮም
ኣጋንንት ኣለዉ እዮም እቶም ኣጋንንቲ ግን ተኣሲሮም እዮም እዩ ዝብሎም ንኣብነት ራእየ ዮሃንስ ኣብ ዝተፈላለዩ ምዕራፋት እንተቐምጥ ተሎ ኣጋንንቲ ምስ ተፈጠሩ ብሰንሰለት ተኣሲሮም ተመቂሖም ከም ዘለዉ ሰብ ከየስሕቱ ብኣንጻሩ ከዓመ መላእክተ ብርሃን ራእየ ዮሃንስ ምዕራፍ 7 ቁፅሪ 1 ኣርባዕተ መላእክቲ ንዓለም ከይቦም ሒዞምዎ ከም ዘለዉ ይቕምጥ እዩ ኣብዚ ዓለም ከምቲ ዝገለጽክዎ ፍጥረት ትንርኢ እንተለና ትዛዓበየ ንዓለም ተሰኪምዋ ዘሎ መሬት ኣሎ ትሕቲ መሬት ማይ ኣሎ ትሕቲ ማይ ነፋስ ኣሎ ማነው እሳት ኣሎ ትሕቲ እሳት ነፋስ ኣሎ ነፋስ እዩ ንኹሉ ፀይርዎ እዚ ነፋስ እዚ ሓደ ግዜ እንተወፂኡ ዓለም ከጥፍእ ከም ዝኽእል ይቕምጥ እዩ ስለዚ እቲ ነፋስ ወፂኡ ዓለም ከየጥፍእ በርባዕተ መላእክት ማህተም ናይ እግዚኣብሔር ዝሓዙ ማህተም ሒዞም ኣብ ኣርባዕተ ማእዝነ ዓለም ከም ዘለዉ የቐምጥ ስለዚ እግዚኣብሔር ንጋኔን ስልጣን ዓለም ከጥፍእ ወዲ ሰብ ከጥፍእ ህዝቢ ከጥፍእ ስልጣን ኣይሃወን ስለዚ ድሓር ክንገልጾ ኢና ንምንታይ ዳ እዮም ዞም መናፍስትና ካልኦት በዓልትና እናፈጠርና ብፍላይ ኣብ ክልልና ከምቲ አንተ ዝበልካዮ ዝንቀሳቐሱ ዝኒሄው ሰባት ንምንታይ እዮም ዳ ከምኡ ዝገብሩ ዘሎም ድሓር ክንትንትኖ ኢና ብመሰረቱ ግን ዋላ እንተ ተፈጠሩ ዋላ ጋንንት እንተሃለዉ ዋላ ሳጥናኤል ምስ መላእክት ማዕረ ተፈጢሩ ምስኒ ቅዱስ ሚካኤል ተፈጢሩ ጦርነት ኮነ ብሰማይ ይብል ከምቲ አንተ ዝበልክዎ ራእየ ዮሃንስ ኣምጦ ማለት እዩ ኣብ ሰማይ ሓያል ጦርነት ተላዒሉ ይብል ምስ ተፈጠሩ ዝለዓለ ክብሪ ዝነበሮ ሳጥናኤል እዩ ነይሩ ምስ ፈጠሮም ተሰዊርዎም ይብል ምስ ተሰወሮም መን ይፈጢሩና ኢሎም ናብ ምርምር ኣትዮም ድሓረ ርኢ እንተበለ ንሱ ዝለዓለ ክብሪ ዘለዎ ምዃኑ ምስ ፈለጠ ካብ ትዕቢት ተበጊሱ ኣነ እየ ፈጢረኩም ኢልዎም ድሓር ኣነ እየ ፈጢረኩም ምስ በሎም ኣይተኸተልዎን ንኣብነት ቶም ዘይተኸተልዎ ተናዊፀን በቃ ንሱ ዶ ይኸውን ንሱ ኣይኮነን ፈጢሩና ዝብል ምንዋፅ ምስ ተፈጠረ ቅዱስ ገብርኤል ኣረጋጊእዎም ይብል በብ ዘለናዮ ጠጠው ንበል ንቁም በብህላውየነ እስከ ነኣምሮ ለፈጣሪነ ዝፈጠረና ክሳብ ንፈልጥ በብ ዘለናዮ ጠጠው ንበል ዓይንና ወፂ ኢሉ ኣረጋጊእዎም ብድሕሪኡ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እግዚኣብሔር ምስ ተገለጸሎም ነቲ ኣነ እየ ፈጢረኩም ዝበለ ብትዕቢት ኣግሊልዎ ማለት እዩ ካብኡ ምስ ቅዱስ ሚካኤል ኣብ ሰማይ ሓያል ጎንፂ ሓያል ጦርነት ተፈጠረ እዩ ዝብልቲ ራእየ ዮሃንስ ዋላ ኣብ ካልኦት መጽሓፍቲ እውን ዘሎ ማለት እዩ ካብኡ ንሱ ምስ ተሸነፈ ናብ መተታታቲት ናብ ሲኦል ናብ ገሃነመ እሳት ደርቢዎ ይብል ኣብኡ ተረጊጹ ዘሎ ማለት እዩ ስለዚ ተሰልጢኑ ዘሎ እቲ ናይ መላእክቲ ምንቅስቃስ እቲ ናይ መላእክቲ ንሱ ወፂኡ ክንድቲ ዝኣክል ስልጣን ከይረክብ ብመቁሕ ተኣሲሩ ክሳብ ምጽአት ዓለም ተታሒዙ ዘሎ ብሰንሰል ከም ዘሎ እዩ ዝእመን ማለት እዩ ብመጽሓፍቲ እውን ዝእመን ካብኡ ሓሊፉ ኣብ ሓደ ናይ ቅዱስ ሚካኤል ስእሊ እንትንርኢ እንተለና ተረጊጹ ሒዝዎ ዘሎ ርእሱ ረጊጹ ሒዝዎ ዘሎ ንሱ እዩ ሳጥናኤል ትምክሕተኛ ትዕቢተኛ ማለት እዩ ስለዚ ሕዚ ካብኡ እንታይ ኢሉ ካልእ ኣምላኽ ከይተምልኹ ኢታምልክ ባይዳ ኣምላከ ዘእንበልየ በቃ ካባይ ካሊእ ኣምላክ ኣሎ ኢልካ ከይተምልኽ ኣነ እቀትል ወኣህዩ ኣነ እየ ዝቀትልን ዝሕውን ዝቐስፍን ዕድመ ዝህብን ኣነ እየ ኢሉ እግዚኣብሔር ታናይ መጀመርያ ትእዛዙ ንሙሴ እንትህቦ እንተሎ እዚኣ እያ ቀና ኣምላክ እየ ካልእ ኣምላክ ከይተምልኽ ስለዚ ካልኦት መናፍስቲ ኣለዉ ካልኦት እዚ ኣለዉ ኢልካ ናይቶም ሳጥናኤል ተኸተልቲ ዝነበሩ ምምላኽ ማለት እግዚኣብሔር ምኽሓድ ማለት እዩ ካብ መጽሓፍ ቅዱስ ወፃኢ ካሊእ ነገር ከምዘየለ መሰረት እሱ እዩ መሃንዲስ እሱ እዩ ፕላን እሱ እዩ ካብዚ ወፂኡ ተኸይድካ ግን ካብ ስርዓት ወፂኻ ትኸደለኻ ማለት እዩ መማሓደሪ ደንቢ ናይ ሃይማኖት ተባሂሉ ዝተዋሃበ ካፍቲ ቤዛ ሃጣን ኢየሱስ ክርስቶስ እዛ መጽሓፍ እዚኣ እንኩይሉ ንደቂ ሰባት ሂብና ስርዓት ስርዓት እዚ ድማ መማሓደር እዩ ካፍቲ ፕላን ካፍቲ ሕጊ ካፍቲ ደንቢ ተወፂኡ ሓደ ሰብ
ازي توكس زخون زلو سلازي اب كللنا يخون اب هاجرنا زغبر لولو نغرات جن حجن دنبن بمطحاس كافت ممحدري دنبها وصيخا كابي خمز مص زي فلات بعلخا ونينخا وناني حدق بهالي ازي يو يحبها سلالي ولو ايوتي اب سرعات بلاش زلو لابنت خما ايو مصحف قدوس بهايمانوت درجه كنامنلو تلنا تناتنا ممحدر دنبنا كافت ممحدر دنبي وصاي كسرحتلو زملكتو اكال تغوايو تاي سرح زلو كابي مصيو سرح زفتح كله كاب امنت وصاي كاب سرعات وصاي سبلا تالله بيبوتو ناي امنت بوتا لاوصا سبات بمتلال كسرح تخوينون دحل سرعات زكتاتل نجر ندحل يلي منغسنا وعلى ممحدر دنبنيو ሃይማኖት ድማ ናውዓሉ መምሐደር ደንብልዮ እቲ መንፈሳዊ ክትትል ሰዓን ምግባሩ እዩ እዚ ሁሉ ነገር ኣብ ታይሱምና ክፍጠር ተሎ ለምሳሌ ከምዚ ሰሙኑ ሰማዕናዮ አውሮሮም ልባል بحق من هتو زي أنا سمع هو خذ قربا جزء يوزي سئلوا أفتي أكاف تعدي خم أملك خوينو زنحته هزو من مثل زي فلت كريستوس وانجيل كريستوس اللي يسبحوا بتككل يبر اسكاو خزي أورورم البال أنا هم رأخو عوي سواء يخوين له هندزي عمت تايب خوني صنحو بزء من هزي لا صنحان ما يحرقت زبال ህፃናት ቆልዑ አውላት ተጠመኦ አውላት ሓፀው አጣል ሒዝኻ ይخيድ ካው ደማ ቆልዑን ሕፀው ይምሐሩ አመርዓ ይጽዋዕ ካው ደማ እንድሕመርዓ ዘይጽዋዕ ኻየውን እቲ ጸብሒ በላሸ እቲ ዳስ ይፈርስ ባእሲ ይኸውን ንፋስ ይልዓል ልባሃሉ እዚኦም በቃ ለይኾን በቃ ስኡይሉሲ አግኒንዎ ማለት ይሉ ከጋንኖ ለኻለ ደማ ለአውሮሮም እዚ እዩ ነገር እዚ ምክንያቱ እዚ ለይለ እዩ ለይለ አደም ነይሩ ምናልባት አነ ከምዝ ፈልጦ ቅድሚ ካብ 74 አካባቢ ጀሚሩ አደም በየጓይለው በየቦታው ግንል ባህል ላተቆፀ በየቦታው ዳስ ክስራሕ መርዓ ጓይላ ክልዓል ተሎ ብዙሓት ተቆፀይቲ አዴታት ወይም ካወለ ካባቦታቱን بتاع سيطان غانين حيزو ويم جن حيزو تباهيلو بتاعمي فلفلا يغبرلو نيرو بقى بيبوتو ودحريه جن اتي بحقت منغستنا بزنبرلو شعكاب 74 عامه مرات جميرو جن اذا نغرزي اب حنت غايلا اذا نغرزي اكيت يغبر زتقوصه ببتري غرف سلازنبره طاللا طفي نيرو كاب تግራይ احنا سمعنا ينفلط بدحريو خزينا نسمع زلنا ورورم زبال مبي بريرو ينيرو ينبراي سلازي ازي تخاتاتيلو من يطفيو نيرو منغست يطفيو نيرو زقص تقص سبيت يلا زقص سباي يلا هوي لبهالي نسمع تلاهيو سؤال خاتلاهي خاتوص مبي لدحريت القدميت مقصاي زبال ነገር እንደይ ዘመኑ ቀሪ በምንታይ ቀሪ ግን ተخاتاتيلو እቲ ዝነበረ ስርዓት ስለዘጥፎ እዩ ዚ ጣላላ ቅብጠት እዩ ቅብጠት ካብ ቅብጠት ተልዓለ እዩ ዝብል እምነት ስለዝነበረ ጦፊዩ ደማ ቅብጠት ምዃን ብምንታይ ፈሊጥኻዮ ክትበልኻ ደማ አሽዑ እንድሕል ሓም ተፈጥሮ ኮይና ንወስዶ ተኮይና ግን እስካብ ኸዚ ብምፍራሕ ወይም በበትሪ ወይም በደግ ክጠፋ አይነበረ ጦፊዩ ግን ስለዝጠፈአ ስኡይሉ በዓልና ንፈጥሮ ነገራት እዩ ኸዙን አምልኮ ጣዖት ስለዚህ ዝከታተሎ ሰብ ስለዘየለ እዩ ኣብ ትግራይ ኣብ 21ኛ ክፍለ ዘመንስ እሞ አካታ አፍቲ ዝዓበየ ዝነቕሐ ህዝቢ ማእኸል ማይ ማንጨሎ ሃመ ገለብ ማይ ሓርገጽ ኢሉ ከፊሉ ምስ ህዝቢ ከፊሉ ክውዕል ተሎ እስካብ ኸዚ ናይ መን ጉድለት እዩ ዚ ጉድለት ዚ ናይታ አካባቢ ዘሎና ሃይማኖት አመራርሓ እዩ ኢልኻ ተኣምን እቲ ህዝቢ ምንም ፈልጦ ነገር የለይ ወለዱ ጽኒሐሙሉ ሃሙ ኢሉ ደማቶም ህፃናቱን ላ ተቀበሉ በቃ ሃም ዓውይ አምላኽ እዮም ዝርእይዎ አምላኽምሉ እዮም ልገብሩ እንዲያም ከይሰምዖም በቲ አካባቢ ከይሐልፍ ይድንግጹ ከይቆጣዖም ከይቀትሎም ከይሕሞም ሓደ ነገር ተኾይኖም ድማ በቃ
بو حليفة نيرة وما يرقص نيرة ببقى هم حدر خايول خوي حليفة قال البلزي أملكو نيرو يكا آدم جميرو خازن دا يقرباتو نفلط وينا أبي إثيوبيا ملو قرب عدماتها قرب دنين خاي تستا أبزينا إيكال قربيو همزي انتنني أيو إزي بقى كاب قبصاويان تتححيزوز مسأ بقاتي هزبنا تككلኛ እምነት ስለዘይ ተሰወኸሉ ልመጸ ደሐርግን ናይ አጭበርበርትን ናይ ሰነፋት ስራሕ ዘይፈልጡና ወርኦም ክመርሑ ዘይኽእሉ ሰባት ዋና ኮይኑሎም ቲ ህዝቢ ስቁይል ለስላሳ ቦታ ስለዝረኸቡ ብዝተፈላለየ መንገዲ ገይሮም ቶም ምሁራት ዘይኾኑ ቶም ዘይተምሃሩ ደናቁርት ኣብዚ ነገር እዚ ዘይተምሃረ ህዝቢ ሓላው ለይውሉ ነላዊ ጓሳ ዘይውሉ ህዝቢ ስለዝረኸብዎ بستفلالي من جدي يصاوتوا ولو مالتي بمانقلوتو تخد بامنتو يخد بطنقلا يخد بمولو طلالا خمس تريو زلخم عالم خزي بغزاهر لا يخونه تامن زلاس بطنقلا ابستري ولهم فيسبوك كلقاوتلو بيفا نايز خونت نجر مدحانيت انا خندزي نفس خمزل نفتوشت اكلات ناس خما غيرهم همز شرچروس اتمدحانيتس باشحات زقطرس انحنا لين فولت اوف توشتي نا هندزي انا كليت ناي فنጫ ناي اغري ناي راسي ناي مرمر ربيلهم ازي اتم مدحانيت زشطو ازي كغورتلو كاو دمو تم سنفات دما እንደገና توم وانا اب ኢትዮጵያ حملبم لناغا لنورو سبات لقاصرم زيولهم سنفات حداركم مرحو زي خلو لا بأيوم ذاتو عباي مدحاني سلزرخوا ناي وانجلونيوش واشا بمخانا ناي محبئيت بوتا سلزخونات اب اخوينوم بطنقلات هزبتي وهزبي اتهزب دما كافتم ممران كافتا بيت كريستيان كافت اريوم نعاتهم يوم زامو يتاللوهم بقى بستفلاليه كاو كابل እግዚአብሔር ክፈርሑ كابل ካህናት ክፈርሑ ንቶም ጠንቆልቲ ወይም ደሞ ንቶም ፈለስቲ ወይም ደሞ ንቶም ኣብ ተማህለልቲ ኢና ባህልቲ ለአቶም እዮም ዘአሙ እዚ ደማ ያህስብ ልብል ስለዘይሎ ይምበር ታኾይኑ ጦፉ ኢደይ ነበረን በመንግስት ደረጃ እኮ እዞም ተቆጻይቲ ኣብ ትግራይ ሙሉ ተቆጻይ ርኢና አይንፈልጥ ስለዚ ሃመገሩት ሓዊኡ ከም ጸንሐ ስካብ ከዝውን ንምንታዩ زيلا جبر سؤال خلارة خالت مصنح مالت ناتنا دخمت يمبا أنا زي المسألة نتفل يدليا صبما زي عب حد خبابي زت العلا زعبا سلزخونه بالشامبر زي قداي زي عب بخبابيو نايو على زخونه أسمات اللو كما عبنت عبر رومينا على النمبر جرماي دبسهم عبابرو زولي علوم عدال جوبنا أسمرهم عنديل شنجر أكار ببخبابي حاونا النابل زي صوعلو خنتاتينا نرزلنا مو إذا ما حبرسب زي كابيم تيوو خمزي عينت منفساو زخونه أتحساسبان نمن تايخه ناب خمزي عينت عقول بهلن لمدن كأتخيلو صبو نمن تاينا تنقل أثيو نمن تاينا منافست أثيو زبل كمتي هلك خلال زغلصو كاف تمرت غدلتيو مجمريا تاعتون تلخم تزاربكو تحقي كاف እግዚአብሔር ወጻ خالق يتملخيا زياتاني مجمريا حقيا مالت تقصيرن استوها انا حق الله كنحالفن زي يغبأنا زغددا مالتيو كمتناي سغاوي منغستات زغورو مجددي متأنقري قدابي ناولو زقمطو والله حقتات مالتيو هذه 10 6 قالات الله 10 قالات أريد 6 قالات وانجيل كابزي الموسى جهنم أساتي أتو سيولي أتو حاتياتي أتو زي أن السبخ وي أبزي أن أطبيقو كحز خئل ناي وانجيل حربنيا سلزت أفأ نبعلو تناي وانجيل حربنيا تولو اتزمر قشي يزبل مسكال حيزو نابتن قولان تأتو إخاتريو تاي سلزا قدر جنزب زغزي زي ناي جنزب جزيه جنزب ناي مأكاب سيستم مفتقر
ስለዝኾነ እቶም ቅሽቲ ትብሎም ኣብ ዝሓለፈውን ከም ዝገለጽናዮ ንኣብነት ኣብዚ ናይ እንታይ ሽሙ ኣብ ሓደ ፀበል ቀሺ እናተባሃሉ ይጽውዑ ግን ዝገብርዎ ተግባር ናይ ቀሺ ዘይኮነስ ጠንቋሊ ናይ ጥንቆላ ኸይዲ ዘስፋሕፍሑ ሕዚ ኣብ ዝኾነ ፀበላት እንትትከይድ እንተለኻ ተላኢኸ እየ ደቂ ኣንስትዮ እንተመፅየን ንስኺ ምስ ሓደ ወዲ ተባዕታይ ተሻጢረን ገንዘብ ይቕበላ እሞ ንስኺ እጣ ክፍልኺ ኢለን ምስኡ የዋስባ ገንዘብ ኣክቡ እናተባሃለን በሉ ናብዚኣ ኣምህር ኣቢሎም ኣብቲ ፀበል በሉ ንፀበል ዝኸውን ኢሎም ገንዘብ እክብ የብሉ ካርቶን ምስ መልአ ንባዕልቶም ይካፈልዎ ናይ ገንዘብ ግዜ ስለ ዝኾነ ትክክለኛ ናይ ወንጌል ሃርበኛ ሰባኺ ስለ ዝተሰኣነ ናውዚ ወሪቕና እዙይ ካብ ቀደም ዝነበረ እዩ ተፋታታን እዩ ከምቲ ዓንተዎ ዝበልክዎ ክልተ ተፃረርቲ ኣለዉ መላእክተ ምህረት ኣለዉ መላእክተ መዓት ኣለዉ እዚኦም እግዚኣብሔር ዝፈጠሮም እዩ በቲ መፅሓፍ ቅዱስ መሰረት ማለት እዩ ሕዚ እቲ ሰብ ካብቶም መላእክተ ምህረት ገዲፉ ናብ መላእክተ መዓትና ናብ መላእክተ ስህተት ይኸይድ እሞ ብኡ ገይሩ ገንዘብ ክረኽበሉ ዝኽእል ሕዚ ኣብ ሓደ ቤተክርስትያን እንተሪኢኹም ብሰንሰለት ማእገሮም እናገረፉ ሕዚ ብናይ ሩቅ ብእሲ ዝድሕን ሰብ ከም ዘየለ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣቐሚጡልና ኣነ ዝተሰቐልኩልኩም ንኣኻትኩም እያ ስለዚ ብናቱ ቁስሊ ንሕና ሓዊና እዩ ዝብል ቅዱስ ጳውሎስ ብናይ ሩቅ ብእሲ ዝሓዊ ዓለም ዝሓዊ ሰብ ዝሓዊ ፍጥረት የለን ቶም መናፍስቲ ሕዚ መናፍስቲ ኣለዉ ዶ የለውን መናፍስቲ ክህሉ ይኽእሉ እዮም መናፍስቲ ኣለዉ እዮም ግን ስልጣን የብሎም ከምቲ ዓንተዎ ዝበልኩኻ ስልጣን የብሎም ተኣሲሮም እዮም ስልጣን ከይረኽቡ እቲ መድሓኒት ባዕሉ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እዩ ሓደ ካልኣይ በቶም በዚኣቶም ተኣመኑ ዝበለና ብመላእክት ብጻድቃን ብሰማይታት እቶም ዝተፈቐዱና ካብ መጽሓፍ ቅዱስ ዝወፁ መጽሓፍቲ ደጊምና ክንድሕን ዳዊት ደጊምና ክንድሕን እዩ ዝፈቅደልና እምበር መናፍስቲ ከድሕኑና ኣይኽእሉን ንምንታይ ድኣዮም ህዚ ማዕቢሎም ንምንታይ ድኣዮም ህዚ ገኒኖም ከምቲ ዓንቶ ዘቕምጥዎ ዝነበሩ ሃለቃ ኸላሊ እኒ ኣርዓዶም ዲኹም መኒኹም ትብልዎ ዘለኹም ዝሎም እነ ዝስፋሕፋሕ ዘሎ ዓብለሎም ዝበሃል ማለት እዩ ሕዚ ተን ዝዛረባ ዝነበራ ኣንስቲ ናይ ቤተ ክርስቲያን ሰባት እየን ዝመስላ ምንም ዝፈልጥኦ ነገር የብለንን ነዚአን ዘፍልጥ ሰብ ስለ ዘየለ እምበር ርኢናዮ እኮ ሰብ እንተኣትይዎ ጋኔን ስለ ዘለዎ ውሒጥ ይወስደካ እዩ ዝበሃል ኣብ ማይ ዓሰም ዓድዋ ውርድ ኢልካ ሓደ ዓብይ በብኸባቢኡ ኣሎ እታ ዝፈልጣ የዛረብ ዘለኹ ኣብኡ ሕዚ እንድሕር ናብኡ ኣቲኻ ጋኔን ይውሕጠካ እዩ ይበሃል ነይሩ ለይቲ ከይዶም ዝተሓፀቡ ብፍላይ ተጋደልቲ ብፆት ከይዶም ዝተሓፀቡ ምንም ዘይኮኑ ዝወፁ ትዛረቡ ንሰምዕ ነርና ዝኩሉ ኣብ 17 ዓመት ቃልሲ ንሕና እውን ዘርከብናሉ ማለት እዩ ኣጋንንት ኣለዎ እዮም ዝበሃሉ በዓልቲ ኣብኡ ንቕመጥ ኣብዚ እግሮኦም እዚ እንተደቂስካ ክትመውት ኢኻ ዝብሉኻ ኣብኡ ደቂስና ንቕኒ መብዛሕትኡ በረኻ እዩ ነይሩ ንርኡ ናይ ተጋዳላይ ማለት እዩ ንምንታይ ሽዑ መናፍስቲ ዘይነበሩ ስልጣን የብሎም ንወዲ ሰብ ካብኣቶም ንላዕሊ ብዝኾነ ተፈጥሮ እዩ ተፈጢሩ ባዕሉ ጎይታና ማነው እግዚአብሔር እፍ ኢሉ ብእስትንፋሱ እዩ ፈጢርዎ ናይ መንፈስ ቅዱስ ግን ኣብ እንታይ እዩ ሰብ ዘክብሩ እቲ ኣይመረ ወኮነ ከመ እንስሳ ዝኣልዎ ውሉድ ኢልካ ሓደ ዓብይ በብኸባቢኡ ኣሎ ሰብ ክብሩ እቲ ኣይመረ ወኮነ ከመ እንስሳ ዝኣልዎ ልቦ ተመሰልዎሙ ሰብ ክቡር እዩ ፈጣጥርኡ ግን ባዕሉ ናብ እንስሳ ይቕየር ናብ እንስሳ እንተተቐይሩ ከም ድልየቱ ይሰቲ ከም ድልየቱ ይሰክር ከም ድልየቱ ይሽርሙጥ በቃ ናይ እንስሳ ባህሪ ይሰርሕ ማለት እዩ እዚኦም ኩሉ እዩ ዝጥቀም ንኣብነት ስርዓተ ክህነት ተዋሂቡ ናይ ክህነት ስልጣን ዝተዋሃበ ካህን ጉቦን ትበልዕ እንተጭበርብር ጣዖት እንተምልኽ ከምቲ ዓንተዎ ዝበልናዮ ዝተፈላለየ ፀበላት እናኸደ እንተጭበርብር ትሪኦ ክብሪ እዩ ዝቕንስ ዘሎ ካብ ክብሪ እዩ ዝወርድ ዘሎ ብፍላይ ኣብ ትግራይ እንትኸውን እንተለኹ ዓመ ብጣዕሚ እዩ ዘሕመካ ናይ ሃይማኖት መነሻ ተባሂላ ናይ
ታወተጽየን መቀመጠ ተባሂላ بمنافست تتورر انتلا ازير يسوخ زبل كهن ازير يسوخ زبل اباس نمنتاي نالبات هذه منور سلامه ناي دمو قنا زنيه ناين ابرورم انت ايام كغورو كنرينا بمسرات كن كساب زي زبصخه تمو كباب زلو كهنات تمو كباب زلو عبيت عدي نمنت ايام سغيرم سلازي كاب እግዚአብሔር እምነት ወፂኻ ጣዖት ኢኻ ተምልኽ ዘለኻ ጣዖት ኢኻ ተምልኽ ዘለኻ አብርሃም እኮ አቡኡ ታራ ጣዖት ናጸረበ ይሸይጥ ነይሩ አብርሃም ናብዚ ኩሉ ክብሪ ዘብጽሖ ነቲ ጣዖት ተሰኪምዎ ይኸይድ ነይሩ ታሪክ ከም ዝብሎ ማለት ተሰኪምዎ ከድካ ሸይጥካ አምጽሞ ገንዘብ ንኡ ሸይጥካ ገንዘብ አምጽ ኢልዎ ከይዱ ናብ ዕዳጋ ወሪዱ ታር ተማራሚሩ እንታይ እዩ እዚ ተሸኪመዮ ዝኒሆ አነ እንታይ እዚ እንጨይቲ እዩ ብለ ተሰለስ ተፈጠረ እንጨይቲ እዩ استخدموا إلو طمينا بالعني لو سخ صمينا استياني لو سخ دخيم نعرف نيلو سخ تحرح يزوم مسوردنا بكتما إذنني هو زي يسمع قرصنا يروي بقرص يتطاوت عينني هو زي يرئي اقرني هو زي يخيد جوزنا قرني لكم جزء يلو وتخوينو ابراهام عبيد قد اي مرود تفوليو بعلا يزق على لا ديلا عوس من يغزا زبال مسلالو بعلو نحرق علي الود امنك غزل يو دحر زشوط زغزل مسانه انت ملس انتلو امن اما ساقيلو سيرو وي بالنت طاوت سيرو كاو نؤس للصوره املاح كركب قدنا لو زملخو ነገር كركب قدنا لو كاو تماراميرو صحاي ايا كل صبوق باور زلوا صحاي كملخ يلو دحر صحاي ون حصص ريلا مشت تطلق انت مانو غوباي خلكلا اومي خلكلا دحر حصص رخيولا تماراميرو املاك صحاي تناببني يلو نصحاي زفطرك املاك تناببني تزاربني يلو نابز كل خبر بصحو املاكو فليطو معناتيو سلازي نافتشعو زنبره غزي هز تمليسنا እግዚአብሔር ኩሉ ሐሊፉ ተሰቂሉ ሞይቱ ተቀቢሩ ተንሲኡ ዳግም ክመጽእ ኢሉ ሐዲስ ሰርዕና ኸይዱ ኣብዚ ግዜ እዚ ከመይሉ ህዝቢ ትግራይ ናብ ጣዖትን ናብ መናፍስትን ይኣቱ ስለዚህ ዜርና ከም ታንተ ዝወልክዎ ሃርበኛ ናይ ወንጀል ስለስተስአነ ዝሰብኽ ስለስተስአነ حزي بستفالا لي ملك افت بيت كريستيان وعلى افت بيت كريستيان زوريا نبعلو بزحات نغرات يخاطري نابطاوت ززنبلو بقى لمقنا زخونه نغر كمصيو انا حليمه ايه يبلكا انا حليمه ايه لمقنا معاتك مصكم يو ازي تكونوا يخم انه شبر زفطرو بحتاوي ينازولو بحتاوي تجمرت له بحتاوي ناب كتما يقطن اب كتما خوينو بحتاوي زبال انا بطعمي يزغرمني بحتاوي ناب كتما يقطن بحتاو تما اب قدام كوينوم حفن وليعم ويم انتي بلعو قصلي بليعم بطيزا مس اراويتنا تدافؤو زنورو بحتاويان الله زيوم يم بحتاويان زبالو اب كتما زاتو مودلدل كن بحتاوي إنا تباله منفس زي رأخو كمزي تجارة عبز قال عد خمزي تفترة حلف حلفهمكو مسكال كاب سمايات وريدوس كم حاولنا تنقل وريدو أو زيري إيه إلهم زمسكور حسوت كله زيهم ناي جنزب نقادو إيه ناي هيمانوت نقادو إيه تمحبرسب كنديناي زأكل ندحري تمليسو زعاليو زخلخلو زمهرو زغسصو زسعانه محبرسب زتفطره كم زلو እዩ ዘርኤና ዘሎሞ እዚ ከመይ ጌርና አይና خناليو ዘለና ብፍላይ ድማ ናይ ዝ ማሕበረሰብ ሓለፍቲ መራሕቲ ፖለቲከኛታት ሰሞያ ሃይማኖተኛታት ዝበሃሉ ብኸመይና እዚ ነገር እዚ ክእለ ዘለዎ ኢልና አይና ንሐስብ በጣም ይጽቦ እቲ ዋና ነገር ሓደ ሕርሻ ገፍ ሕርሻ ታሊካ
ቦታ መነሻ መድረሻ አለ ሓፁር ክህልዎ ኣሎ ሓፁር እንድሕለየውሉ ሓደ ዝኾነ ነገር ትጥቀሙሉ ነገር ካብዚ ላብዚ ናተይ እዩ ካብዚ ላብዚ ክትሓልፈ ይትኽእልን ካብዚ ላብዚ ተባሂሉ ገደብ ተሃልይዎ እዩ በተለይ ኣብ ኦርቶዶክስ ሃይማኖት ቤተክርስቲያን ዘሎ ሓፁር ዝበሃል የለይ እቲ ሃይማኖት ገፍሕ እዩ እቲ ኣማኒ ብዙሕ እዩ እቲ ህዝቢ ብዙሕ እዩ 96% ኣማኒ እኒአና እዩ ዝበሃል በተለይ ኣብ ትግራይ ግን ሓፁር የውሉን ዝፃህዮ የውሉን ዝከታተሎ የውሉን እቲ ህዝቢ ባዕሉ እዩ ብዘፈቀደ እዩ ዝኣምን ምክንያቱም እዚ መራሒ ምረኸበ ነይሩ እቲ ዝበሃል ዘይበሃልን ዝሰው ኩሉ መምህራን መሃለዩ ነይሮም እዚ ኩሉ ነገር ዝፍፀም ዘሎ ፍጻሜ ኣይረአይ ነይሩ ካብ ምንታይ ጉድለት እዩ እዚ ኩሉ ላተገበረ ሰብ ላተዘበጠ ብሰንሰለት ሰብ ላተወቕዐ ሰብ ላተታለለ ሰብ ኩሉ ነገር ላተገበረ ዕልል በላ ጥራሕ እዩ እምበይ እዚኣ ኣይትግበርን እዚኣ ካብ ሓፁር ወፃኢ እዩ እዚ ካብ ስርዓት ወፃኢ እዩ እዚ ኣባና የለን ኢሉ ልናገር የለ እንዲያም ካፍቶም መምህራን ልላዕሊ ሰልጢኖም ቶም ሰበክቲ ወይም ደሞ ቶም መናፍስቲና ባህልቲ ማንጮለት መሕፀብቲ ኢና ተቆፀይቲ ኢና ዝገበርትን ዝብሉ ልዕሊኦም እዮም ኸይዶም ንሳቶም እዮም ዝፍርሑ ንሳቶም እዚኣ ይግበር ይተይልኻ ብጣዕሚ ለሎም መልሓስ ለሎም ሓውር ለሎም ጋርዲ ብዙሕ እዩ ሰልጢኖም እዮም ዓውዮም እዮም ስለዚ እዚ ልምንታይ እዩ ከምኡ ኮይኑ ገንዘብ እዩ እቲ ህዝቢ ተታሊሉ እዩ በቃ ተታሊሉ እዩ ኣይግበር ይተበልሃዮ እውን ኣይሰምዒ ስለዚ ኣብ ገጠር በተለይ ኣብ ገጠራት ብኡ እዩ በኣምልኮ ጣዖት በቃ ኣምልኮ ካብ ፈጣሪኡ ከኣምንስ ኣብዝሓት ህዝቢ ብጥንቆላ ብዝተፈላለየ ነገር እምነት በቃ ካብ ፈጣሪ ወፃኢ ተተሓሒዙ ዝፀንሐ እዩ ኣታሊልዎ እቲ ህዝቢ ያህ ድብል ድማ የለይ ሕደግ ዝብል የለይ ኩሉ ስቑኢሉ ይርኢ ስለዚ እቶም ምክንያቱ ከምቲ ብብነዋዕሉ ንሃይማኖት ኣመራርሓ ታይታ እዩ ስርሑ ታይታ ይገብር ህዝቢ ከይታለል ብዘይኾነ እምነት ላብ ዘይኾነ ዓለማ ላብ ዘይኾነ ቦታ ከይኣቱ ያህ ክብሎ ዝግባእ ነይሩ ትን ሃይማኖት ኣመራርሓ እዩ ስለዚ መንግስትና መንግስቲ ክሰርሕ ተሎ ሃይማኖት ድማ ንሃይማኖት ክሰርሕ ካብ ዝኸውን ነይሩ እዚ ኩሉ ትውልዲ ጠፊኡ ለሎ ኣይጠፍኢ ነይሩ ጠፊኡ እዩ ብጥንቆላ እዩ ዝኣምን ህዝቢ ከምቲ ቅዱስ ዳዊት ዝበሎ እይቲ ተኣመኑ በኣማልክት ወይ በእጓለ እሚሃው ለይክህሉ ኣድህኖ ርእሶም ለይክሉ ኣድህኖ ርእሶም ከም ዝተባሃለ ኩሉ ብማንም ሰብ ክትኣምን ኣይትኽእል ሃማኻ ለሓመመ ላረኣኻዮ ሃማኻ ክሕከም ሆስፒታል ላኸደ ሃማኻ ምግቢ ላበልዖ ሃማኻ ላወደቐ ሃማኻ ሃሪሱ ላወዓለ ሃማኻ ጾም ሊቡ ምንም ለይውሉ ላታለለ ቅርሺ ሃባላ ላበለካ ብኡ ኣሚንኻ በቃ ሃም ኣምላኽ ልዕሊ ኣምላኽ ርኢኻ ስልበለካ ክትኣምን ዝገበረ ብሓቂ ስርዓት እዩ ከምኡ ገይርዎ ስርዓት ህዝቢ ምንም ኣይፈልጢ ትተወለደውን ብህፃኑ ኣብኡ ይዓውዩ ለሓደ ኣቦ ተተዋሂሉስ ኣቦ እዩ በቃ ጥንቆላ ማለት ብሓቂ እውነቱ ብድላላ ብጥንቆላ ዝኣምን ህዝቢ በቃ ሓደ ሓሚምኒ ላሕሚ ጠፊኣትኒ ይብልቲ ህዝቢ ላሕሚ ጠፊኣትኒ ኢሉ ክደሊ ህንዲ ብቦቶኡ ሰባት ልኢኹ ባበይ ሓለፈ ባበይ ኸደ ህንዲ ማለት ላብ ጠንቋሊ ይልኸድ መጀመርያ ላበይ ኣቅጣጫ ኸይዳ ተላሕሚ ጠፊኣትኒ ወይም ብዕራይ ጠፊእኒ ኢሉ ላብ ጠንቋሊ ይልኸድ ዝጠንቋሊ እዚ ግን ኣይፈልጦ ሃምዚ ለኣብነት ሓደ መስሐቂ ነይሩሲ ሓደ ሰብኣይ ፅምዲ ዕራይ ጠፊኦሞም እዞም ፅምዲ ዕራይ ምስ ጠፍእዎም ደልዮም ስኢኖም በቃ ዳሓር ላብ ደላላ ቤዛኻቱም ዝፈልጥ ሰብ ደይትፈልጡ ኢሉ ደላላ ድማ እኒኦ ላብ ጠንቋላ ልወስዱ ደለልቲ መልዕ ብዙሓት እዮም ካብኡ ታይሎም እሞ ቅርሺ ብዙሕ ይዘኽፍለኩም በይ ኣብ ዘለዎስ ብደንብ ነግረኩም እዩ ተዋሂሎም ሰብኣይ ኣረ ይኹን ኢሎም ቅርሺ ሒዞም ምስ ኸዱ ዕጣኖም ገለኦም ምናምን ነጥሹ መቸም ትፈልጥዎ ኣለኹም ክብሪ እዩ ኣብ ቤተክርስትያን ዝግብኦ ክብሪ ልዕሊኡ ልዕሊቲ ቤተክርስትያን ዝግብኦ ክብሪ እዩ ፍትዳ ጠንቋሊ ለሎ ብድሕሪኡ ሰብኣይ ኣትዮም ጫምኦም ኣውፂኦም ብድሕሪኡ ጦሸ ጢሽ ምሰጠሸ
ري مسبله زمواعر له هندي معلت غيرهم كالطفو يلوم تنكلنيا يدما ورحم غيرهم يلو ورحم هو ري مسبله اسمرات يوم واعركم يلوم اسمرات دما يخيدي خازت هاي الوم زي دلالا مدلاي سي عد قدام غورلهم رحيق يا خازي تري ولا خصو اي عد قدام مدلاي جميرم يلو خزي بزخوان هو الكعت بحمارة سبنام خزون خميلين بقى أرجت أفيوه لو تنقل يخد برايت أفيوه خمو ولا حميم ولا سلازي إذا تعيو كم تاي قدلتيو بقى كافتي كرساس اللي دك ساعات كبل بيزهات عن كل حق سريع لنا بزي بكرساس راح يخاك تدحن زلك خالي مدحاني تاو عالم ليل لمخانو سلازي تسواكوت هزبي ايو ابز عالم تبلاشيو تهزبنا ገንዘው ግዚኡ ሕማሙ ገሉኡ ምናምኑ አጥላቅሊኡ በየቤተ ክርስቲያን ትሪው ወለኹም ማይላው ጻኻብ አንጎሎ ጽብቕ ለበለት ዓይኒ ተውጽእ አባ ኮይና ሓደ ሞላጫ ቀሽ የልብላው አይ ጽጋዕ ብድሕሪኡ ታማይ ሓንቲ ዓይን እያ ላ 44 ይኸፋፍላት ሓንቲ ዓይን ማይ ና ኩሊት ልበይና ና ፍንጫ ልበይና ና ጨጓራ ና ካንሰር ታይሞት ሓንቲ ማይ ስኸፍልፍልፍልፍል ለቢሉ قدحيبو اشتلا جبرن اشتجري كان حد أول على جبرة دخلنا سبلا أياتي أو دحر والوسخاتهم خزي ناجور الدليل لفظي نافنك نارسي ناجري نقرطمات ناقرصات ناتقمات أزيل لا الخلات تشركرة تمحبر سب بعلوانا يولي قاسا يولي تهزبي تولي عتوري ريو أو يصفيرو مكنياتو الحكمنا خيدون يخودوت حكمنا تجنزب يخودوت يزلو ورفع عدنا تفتر بتلي خزي مانچولت نغيسيو كاو እንደገና تبعال مانچولت سويل كما يكيشت تمص هندي سب بلعخايو هندي سبط فيخا تاي غيرخا تاي قتيلخا غنا لهله بسنسلت لا تزبط اسب بزيو ነው ይለፋለፍ እዩ ይብላፍቱ ውሽጢ አነ ምናልባት بحق مناتو سيطان كناجر أبوشت مانچولت آتيو سيطانس أنا إيه يلوشت كلف لفتلو مانچولت رئينا عينا أبزا خز زمن أبزا قروا زمن يامس يامبي بزح زمنات بنات العدبة قوا غيرنا بحق رئينا ينفلت مانچولت خيرها تحاصيل خاتمص أفتم يوتيوبرات ويدما ناب ميديا زمصوم أكلات زغورو على محتد كنرا خلنا تمحبرسب انت حزب الامنه اللو ناب تسكر ناب مرعا ناب كريستنا انت زي صوعهايو تبوتا بطعمي ربشو نفاس يسدلو باسي فطر يبل دحر دما نتي تسكر يكون مرعا معدم زخون ورقت نافت بوتا خيدو يزوحابو بدحري እንደገና አፍቲ እዋን ወራር ዝነበረ ሻዕብያ ናፍት ከባቢ ብዙሕ ስቃይን መከራን ከምዘ ውፅሕን ፈልጢና ግን ድማ ነቶም ሸውዓተ ወረርቲ አካላት ወይ ድማ ሻዕብያ ናቱም ስቀተለሎም ነቶም ሸውዓተ ሻዕብያ ቀቲልዎም ሲሒቡ ወሲድዎም ይብል ናቱ ክበሃል ከሎ አመንቱ ማለት ድዩ ደቁ ማለት ድዩ ወይስ መንፈሳዊ እምነት ሙስኡ ምትእሳር ዘለዎም ማለት ድዩ ኢል ከሓትት ይግቦ ነይሩ ዩቲዩበር ሶይሉ ሒዝዎ ናብ ዓለም ወዚፍዎ ዘሎ ስለዚ ናቱ ማለት እንታይ ማለት እዩ ናቱም ስቀተለሉ እንቶም ሸውዓተ ወሲዶሞ ይብል ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ክንደይናይ ዝኣክል መንፈሳዊ ዝቕጠት ከም ዝኣተናውን ዘረድእ ኩነታት እዩ እታ መንእሰይ እውን እንታይ ትብል ካብ ከባቢ እንታይ ደኾን ተወሊዱስ ሓደ ናብ ከባቢ ዝቦታ እዚ ኸይዱ ሓደ እንደገና ኣብዚ ተሪፉ አሎ ዶ በህይወት ወሎ ተንወላዲቱ እውን እንታይ ይብላ ኣነ እኳ ይረአኹውን በዓል ቤተይ ሪኦምዎ እዮም ሓደ ዓይኑ ዕውር እዩ ሓደ ዓይኑ ፈጣጥ እዩ ከምዚ ዝበለ መንፈስ እዩ ኢለን ይዛረባ ክንዱዚ ዝኣክል መንፈሳዊ ዝቕጠት ኣቲና ምህላውና ዘርኢ ሓደ ኣብቲ ከባቢ ዘለዎ መሪሕነት ዘለዎ ፖለቲካዊ ይኹን መሪሕነት ዘለዎ ኣካል ብደንቢ ክመርሕ ይግብኦ ሃይማኖታውን ኣብዚ ተሓታቱ እዩ ማሕበረሰቡ በበየናይ መንገዲ ክገርሕ ከም ዝግብኦ አላልዩ እዚ ኣይኮነን መጽሓፍ እዚ ይብል ንስኻቱም ትኸድዎ ዘለኹም መንገዲ እዚ እዩ ጌጋ እዩ ወይ ድማ ነቲ ማሕበረሰብ ከተረድእ ማሕበረሰባዊ ዘተ ኣካይድኻ ናፍቲ ከባቢ ወሲድኻ ምንም ነገር ከም ዘየለውን ምርኣይ ይከኣል እዩ
تهليون تريخا زين زي زلوا أكلاو يكون منفساو يكون أمنتو تغيروا له من جدي كفتر كخل له ومالتي so زي خميت رأي وستي تنولادي تزارع وزرع له أفتخبابي راح يكون عم حد تجراي ناي تجراي زلوا أخبابتات بفلا يبزح الساعات محبرسبنا أو خبيد محبرسواوي بوليتيكاوي إيكونومياوي قوس بمئتاو تمليسو ندحرتيو عاتي زلوا مو استي خمي غيرنا ترقنا يوزو زتزي خمي غيرنا مفتحون تقبلنا كم تزول كاي بتعمي زحزن تكالي هذه ابز غزي هذه امو عم مناسي تزارو ازروا سمعنا يينا اب عدوا كاب سيطان وليدن سبيتي كلته وليدن مانتا يوم تحده ናብ ሓደ ቦታ ኸይዱ ሓደ ኣውዚ ንሄብ ከባቢና ኢለኒየን ዝዛራ ነርነቲ ዩቲዩበር ዝተዛረበኦ ማለት እዩ ብመሰረቱ ሰይጣን መንፈስ እዩ ከም መላእክት እዩ ተፈጥሮ ከም ታንቶ መእተዊና ዝበልናዮ ከምቶም መላእክት ሓደ እዩ መንፈስ እዩ መንፈስ ኣይጭበጥ ኣይረአ ከም ነፋስ እዩ ነፋስ ኣይትጭብጦን ኣይትሪኦን ረቂቕ እዩ ሕዚ ካብ ሰይጣን የንወሊደን እንትትብልተላ ሓደ ዓብይ ግድፈት ወይ ዓብይ ሓሶት ኣውዚ እንሄ ማለት እዩ እምበር ከስቲ ዩቲዩበር ክጥይቕ ዝግብኦ ሰይጣን እንታይ ዓይነት ድዩ ሰይጣን ይወልድ ድዩ ሰይጣን ይራባሕ ድዩ ኢሉ ክጥይቕ ኣይግብኦ ነይሩ ስለዚ ኣውዚ ሓደ ነገር ፈሪሶሎ ማለት እዩ كاوزي تبغي سكان تترن تلخا حدا متعلل سبب تخباب خمزلو يو زرد أكامبر سيطان كمزلو يكونن زرد أكا سيطان يتريون أيتدسسون منفسيلنا لنا سلازي منفسس كاف سبيت وليد زرع يولن أين كاسقسن أي بلعن أي ستن كابيم سيو ركابي سجاجيرو كل الزخيل إذا أمن حرة السبب أنا من تأيو موسيو تبتعم زجرم زيو سبات بستفعل لي ملك تتاللتينا زين سبزي أن حزي أميننا الله أبوزي مالتي كسب نتسيت أنس نعا بلع ستا إلى كسب مسوع زوز حلو كنتات تترن تلخا كم تزول كاي تكلم أفتخباب زلو ناي بوليتيكا نمن فساويان مرحت مو طراي أين هبهم تراي بوليتيكا مرحي انت أي زقبر روزي استرعياني هذا نحنا أنا ارقطني ايه كنا تزما تشاچو كيدنا أبيلو تبرورب سيطان عديمكن ورقت هيبكن موصيو كالوت نغرات أفتي قداي شجر كي يفتر زجبرس أين يرياني تنبلن صحنو جوا خيدنا أيام صون سميعة إيلن سر أيام نجرم نمبر أيرو أخوان إيلن كأو حليفو حدا نجر الله بفلاي حسوت نتدقى جمن تغير تلو حق إيز مسلكه أب كوينات عدواسي طاليانا ويانس جورجيس بصعدا فرس موصيو نغوس منليخ تاوتا جورجيس حيزو موصيام سلازنورو جورجيس صعدا فرس حيزو نسوينا تزاورنا ودئنا وعيلو نازوره الى مسيزارو زبل بفلاي زماخل هاجر اب اثيوبيا بدنبي كم حدا خساغرم يم حيزمو تبعل صعدا فرس قالوا لا ايو ناي راس قالوا لا فرس صعدا اي نيرو ناي قرص اسلتي صلاي ناي متقع سلتي يتقم سلازنورو راس قالوا لا بوتي يلون تولون بوتي يزورو بوتي يلون تولون بوتي يزورو صلا انانوبو تاوق انانوبو زتعوت المخنياتون كاوزي توغي سميام حزنا منتاي قيرم واغن قدوس جورجيس نطاليانا ياصليو نيثيوبياويان حغيزو نوعل كرماو ايو نمتاي نزرو نحنا كو قدوس جورجيس تግራዋይ ኮነ ኢትዮጵያዊ ኮነ ሰማዕቲ እዩ
بسماعتنته إنا نخبر زلنا نبر كوجن زخل انت خوينو نأتاتم يخوجن زقبون حواتو مالتيو سلازي قدس يورجس ساب زخوينات زي يأتون ناتو يكونن جن زحست زي تدريس هذه أما أخل هاجر وأرى رأسه الله يوم تلك هد أنت زرنيا تجري يوم زلوها قالوا لا عند بقولنا ينبرن جندية تدرقونه ويزور من بواقعو أيام كبلوها مالتيو زيونكم إيو إيلن بلا حدا إيش نص زي ولو نفاس زي ولو مرعي كايديو نفاس زي ولو تسكاري كايديو أبستفعل لا يعدي أورورم سلازم صديو بسر مصيو أبجزا خنكب بلع ساتيديو ريخنا ريخ أنت تبعيلن زن زمسكرازنا ورا منهم كم زي بلن يخاطر الرجاجز ناي شعبيا سراويت ناي شعبيا وتادر قتيلو مخم انت غير بصر حزنا يمزرنا نيرنا فقد افتوق حزنا يندد ابزرنا نير مودلنا نيرو ناي شعبيا نزي اراويت شعبيا ناي شعبيا سراويت كله قفعن تفصم انتلو ارغطنيا يافتعد نسا استدفرا قالاتلو استقاصله غزاوتلو استچفچفه حزبلو مچس جنوسايدرات ابزعتوا سم تيقتلو انست دقنسين تيدفرو ايكدون ابزعتوا مالتيو نفتعدن الساعاتيو انتنيرو شعبيا اي مدفرن اي مقاصلن اي مقتلن نيرو ابررم حزم دا انت خوينم ودا زي مشنفوني شعبيا بسروس حزنا تتحيزن دا مزورمو طقلالا بو متشنف نيرو مالتيو سلازي صعده حسوت زي كونه سئلي ابسنا يمرم ازي زغور وزلو انا تي اورورم زبحال سب يلنا يكونكن زبزلو الله يچبربر الله معناتيو يچبربر الله سلازي زمچبربر سبزي توزلو ممحدار تومنا هيمانوت مبرحت خعم باورؤو እግዚአብሔር يخحد ስለዘሎ እንታይ ላታ ቆልዓንት ተነሰይት ዲን ተነሰይት እንተዛርባ እንተለዋ አረው ይኾይኒ እንበር ከንፈጣር ኮይና ንሪኦ ኢለ ለዚ ክሕደት ጣዖት አምልኾ ተጀሚረሎ ማለት ኣብ ትግራይ ጣዖት ይምለኸሎ ግን ንስሓባት ይልዎን ቤተክርስቲያን ይኸዳ ይኾና ደቀን የጠምቃ ይኾና ተስካር ወንገብሪና ይብላለዋ ኦርቶዶክስ እንዘን ሰበይት ዚን ማለት እዩ አውሽት ኦርቶዶክስ ከምዚ አይነት ተግባር ተፈጸምተለ ግን ዘይቁጭጮ ሓንቲ ለይትውን ከሓድረ ይግቦን ዝኾነ ጳጳስ ዝኾነ ቀሺ ዝኾነ ፈላስ ማለት እዩ ወይወቀሳናው ዘحنا ينبر ተመ ከተማ ውሽክልል ናውሉ ዝውዕሉ ዘለው ፈለስቲ እዛ ቪዲዮ እዚ አምስ ወፀት እኳ ዛ ዩቲዩበር እዚ ምስለቃቃ እኳ ከም እሳት ተንቀልቂሎም እዮም ቀናተኛታት ኮይኖም ንእግዚአብሔር ቀናተኛታት ኮይኖም ከጻሪ ዋዝ ግቦም ነይሩ كسعلم ممكن كان تلقى بزح حوارح غير الله بتعمي زحزنك سلازي ازين تايوم صيو تم كاناتي تمهارون سلازي تمهارو انتايو حانت مثالي لا حانت كم ترت وقع اللاسي حدا قشي ناب ميكائيل صبل تصوعس كيدنا حدا غزا يولو دحر دغس تغيرو يبلع يستي تي امهليت زحدره بتعم ود مزمور ليك كعمل عبدك خفيلو سقيلي يرئي مالتيو دحر تاي لو حتونا زي قشي ابي قشي لما انت ميكائيل تايز غورلو يبل بኋላ لما انت حبيب عندي قدس ميكائيل زموتلو يلو زي املكت يركو يقلع اوي رؤسو حيزو مخنياتو نو غاديفوت قشي ስለዝኾነ يبلع يساتلو اتي ግን ገና ተረፍክ ይጽበሎ ማለት እዩ ተወደ መዝሙር ትሊቅ ስለዚህ ሊቃውንትና በደገና ወጹ ሊቃውንት ለምንትና ሆኑ ተም ዘይቶም ሃሩ ግን መስቀል ስለዝሓዙ ሻሽ ስለጥምጠሙ ዘይ ክብረቶም ይخبሩ ማለት እዩ ካው ኡይ መሰረዝ እንታ ኮይንካ ቅዱስ ሚካኤል ማቱሎም የሰምዕ ዘለኹ እንደረይ ሰማዕኹን ስለዚህ ዝተምሃረ ንስሓባት ስለዝኾነ ይምበርዘን ሰበይት ዚአን እርግጠኛ ተስካር ዘተስክራን ተቆይነን ንስሓባት ኣለወን ማለት እዩ ንስሓባተን ግን ስቁይል ይሪአነሎ ጣዖትና አምለኻ አውሮሮም እናምለኻ ስለዚህ ህዝብ ትግራይ ዘምሮ ሲኑ ዝተምሃረ ካህን ተሳይኑ ምስጢር ዝፈልጥ ካህን ተሳይኑ እቶም ምስጢር ዝፈልጡ ብሽግር ተቋራሚዶም ፈቀዱ ተበቲኖም ንሄው እቶም ብኔትወርክ ዝተኣሳሰሩ እቶም
ትምህርት ዘይብሎም ሻጥር ጥራይ ዝፈልጡ ግን አፍቲ ጉዳይ አትዮም ስለዘለው ይኸው ህዝቢ ትግራይ ከም ሕብረተሰብ መጠን ዘቂጥናለን ኣብ ናይ ሩባ ኣባይ ብፍላይ ድማ ካብ ኢትዮጵያ ተላዒሉ ክሳብ ግብፂ ዝኸይድ ሩባ ሓደ እዋን ቃለ መሕተትና ገበርኩ ካብ ኢትዮጵያ ካብ ዝወፅእ ዘለው ዓበይቲ ናይ እምነታት ቦታታት ኣለው እቲ ሓረስታይ ንኸይጥቀመሎም እቲ ሓረስታይ ናብ ባዕሉ እቲ ሩባ ዓፂፉ ንከይኸይድ ወይ ድማ ንከይሐርስ ሕድሕድ መዓልትታት በዓላት ተገይሩለን እቲ ሩባ ዓጊትኻ ናብ ሕርሻኻ እንተእቲኻዮ ድማ ከምዚ ትኽሰስ ተገይሩ ጠጠው ዝበለ ሕጊ እውን ነይሩ ብሃይለ ስላሴ ግዜ እውን ማለት እዩ ንምንታይ በዚ እምነት ተብቲብኻ ማለት እዩ ትማይኻ ከይትጥቀመሉ ምግባር ተጠቂምካሉ እንደገና ክትዓበየሉ ኢኻ ሕቶ ከተልዕል ኢኻ ናብ ዝለዓለ ደረጃ ክትሸጋገር ኢኻ ዝብል እምነት ስለ ዝነበሮም ብእምነታት ተብቲቦም ኣብ ሕድሕድ ቦታታት እናይ ዋዕሉ ናይ እምነት ቦታ ኣቐሚጦምሉ ከምዘይንቀሳቀስ ገይሮሞ ክሳብ ሱዳን ይኸይድ ካብ ሱዳን ድማ ክሳብ ግብፂ ዝበፅሕ ምንም ከይንካእ ዝተገበረሉ ኩነታት ነይሩ እዩ እስቲ ሃለቃ ኣብዚ ዘውጋዕናዮ ጉዳይን ኣብቲ ቃለ መሕተት ዝረአናዮን እስቲ ከመይ እዮም ዝርእይዎ ዘሎ ብፍላይ ድማ ክንድዚ ዝኣክል ኣብ ስነ ኣእምሮና ተፅዕኖ ምፍጣር ፃዕዳ እዩ ኣፍንጩ ማናቱ እዮም ተወሊዶም ካብ ሰብ ዝኣክል ይባዝሑ እዮም ተዝባዝሑ እውን ልዕሊና ክኸዱ ነይሮም እዮም ማለት እዩ ካብቱ ሰብ ላዕሊ ክኸዱ ነይሮም ማለት እዩ ኣብዚ ከባቢ እዚ ድግስ ተደጊሱሎም እንድሕር ኣብቲ ድግስ እሱ ዘይተረኺቦም ትድግስ ሕሙስ ይኸውን ዝብል ነገራት ኣሎ እሞ ከምቲ ዝረአናዮ እስቲ ኣብቱ በቲ ሃይማኖት ደረጃ በቲ ማሕበራዊ ቅልውላው ደረጃ ሪኦም እስቲ ኣብኡ ኣትኪርና ወግዕ ንግበር ትክክል እዩ ተገሊጹ እዩ ማለት እዚ ሓጋጣሚ ኮይኑ ኣብረሮም ተረኺቡ እምበር ብትግራይ ደረጃ ብዙሓት ኣብረሮም እኒአው ሓደ ኣብረሮም ይኾነ ተገደደ ብብዝወኡ ብብጣዊኡ ብብቕሸቱስ ኣብረሮም ለይብል ዓዲ የለይ ኣብረሮም መዓልቲ ፈሪስዎ ኣጋጣሚ ተታሒዙ ኸዚ እምበር ኣብረሮምስ ጠቕላላ ብቕሸት ዘይተረፈ ኣብረሮም ኣሎ ስለዚ እዚ ክገብሮ ዝኸኣለ ድማ እዚ ማሕበረሰብ እዚ ጠቕላላ ከምቲ ዓንቶ ዝበልናዮ ሓፁር ዘይብሉ ኖላዊ ዘይብሉ ጓሳ ዘይብሉ ህዝቢ ስለ ዝረኸብዎ እዩ ለምሳሌ ኣነ ካብቲ ዝገረመንሲ 26 ሻዕብያ ቀቲሉሎምስ ንሱ ድማ 7 ተስሒቡ ናብቲ ባሕሪ እትይዎም ማይ ሓርገፅ ድማ ዝበሃል ትማይ ስለዚ እቲ ህዝቢ ጣብያ ኣሚንዎ እዩ ስለዚ ናይቲ ህዝቢ ጉዳይ ይኾነ እቲ ህዝቢ ሽምባን እዚ በቃ ዕብይ ዝበለ ዋርካ ወይም ዕብይ ዝበለ ነገር እውን እንድሕል ይእመን እዩ ተተባሂሉ ዝኣምን ህዝቢ ኮይኑ ኣይተሰርሐሉ ብሃይማኖት ተማኡ ዘለው ካህናት ኣፍታ ቤተ ክርስቲያን ዘለው ካህናት ክህነት ክወሃቦም ተሎ ተሓላፍነት ናይቶም ምእመናን ኣባት ንስሓ ኣለዎም ዞም ምእመናን እዚኦም እቶም ኣብኡ ዘለው ካህናት እዚ ላረአዩ እዚ ላሰምዑ ሰቂሎም ሓቢሮም ምስ ኣብረሮም ውዓሎም እዩ ዝገርመኒ ምክንያቱ ብሓደ ምልባረኽዎ መስለኒ ትፀበል ስለዚ እቲ ብሓቂ ኸዚ ኣብረሮም 7 ወስኽ እኳ ናዩ እኳ ከየብዝሖ 26 7 ኣይራኸቢ ሻዕብያ ሃምላ ኣብረሮም ልበሉ ሃምዚ ሰብ ዝቐትል ምትሃልየ ነይሩስ ኣብ ትግራይ ዝተኻየደ ጆኖሳይድስ ኣይምትኻየደ ነይሩ እዞም ብሙሎም በየጣዊዑ በየቆሸቱ ዘለዉ ኣብረሮም ኣበይ ሃምል ነበሩ እውን ጠፊኦም ነይሮም ከዚ እዮም ኣብረሮም መን የልበሃል ዘለዉ ስለዚ እዚ ድማ እቲ ማሕበረሰብ ቀቲልና ምክንያቱ እዚ ማሕበረሰብ እዚ ተጎዲኡ እዩ ብጣዕሚ ተጎዲኡ ነጊርሃዮ እውን ኣይሰምዒ ጠቕላላ ተመሊሱ ኢልወቕዐካ ኣሚኑ እዩ ፀኒሑ በቃ ምክንያቱ ልዕሊ እንድዒ ኣማኢት ሸሓት ህዝቢ ዘመን ዝፀንሐ ነገር ሕጊ ኮይኑ ወሲድዎ ነዚ ንክስፋሕፋሕ ድማ ደለልቲ ኣለዉ ይበሃል እዚ ድማ ደለልቲ ኣለዉ በቃ ለዚ በቃ ምክንያቱ እዞም ብባብ ፅቡቅ ዓዲ ወሲዱ ይልቕመጥ ከዚ ቦታ መሪፆም እዮም ዝቕመጡ እዞም ከምዚ ዝሰርሑ ሃምላውረሮም ወይም ደሞ ብጥንቆላ ዝመሓድሩ ሰባት ፅቡቅ ቦታ ዓሻ ህዝቢ ርዮም ፅቡቅ ሃፍቲ ዘለዎ ዓዲ ርዮም እዮም ዝቕመጡ ለኣብነት ኣነሲ ካብ ዝገርመኒ ኣብዚ ከተማና ሓደ ላሰና ነገር ሓደ ዓርከይ ከዚ ቡና ቤት ተር ኢለን ኩለን የውፃ እሞ ድሓር
كوصات اللوا أفتحاد بتعمي بوتاي سان ومبر تسوي بقى يصغط أفتحنتي سامي تزعزع سنت تنسنست بزي تبلت سبل بهالي وليتي جزا بيراجن كل حدا إيو تسويتون صبوتي يا هم هجرة كاو تايجبر حدا دلالا اتوي للبينو وا أتي تايد عيسو لي ولو أوزي ما خاف مبرسي إنا مسئنا سي أوزي تايد عيخ جزا تروحوا أتندع لأني ترقم هو مرقم وتأي حدا جزع تغير يمبي تايو قال أيه تبل هدا حار وا تا حدا جزع تغير كي مو هنديدن يوي قال لا بش لبولو سرح دين يوي هندي ليك أونت دن يوي ويم دمو هندي نايزي سبز صحو مدحاني زلوم ساتلو أتمم صلي وا ما أرش بزحيو أرى ولا يمزح كمرت لك حوالا مالت هذه بدحريو يمصى يبلد على كابزس حقني قال بدحري تاجزع سبزح قرش مسوسده ناي وعلو جروبات له 15 زخونو مدحانيت كل مستطناقات مدحانيت كل ነገር قرشون مستخافله كافت زخفله تقرشي نحاده سومن سلكلا تدولم او بمحبر يقنيو قطبت بالمدري ومبر لا تلقحت كمندر علل اتازي اخي يقبر بدحري حقي وها ايوب زي اخي تقبري زي اخي تسرحي زي طلالا مساي اي حدرن زي تغيرخي لافت زنورخي ازملس إلهم دحر 5-7 دير هذا قردي أستيوم بزخانة ملك على سبع حديرات بهال مسخرات بدحريو أزام زنوارو سرحم تناقيهم هلم يقولون دجنا هم النور يطفوا بدحريو تمليسات خد وحق تناقري كافزن حجزنا قرناك يا بالاش خيط وهمزي أجير ما يخوني زي فين ويو خلا أهم بحدث يتحدث خزي إذا بحور سبزي بحق بناتو توليعيو توريرويو إذا دم كم من تأيو كافتي أمر رحي كنياتو بها عندنا كفل الزمن ببوباتو وهامزي البل إمنت زلوا هزوي تهزو كأي وهيو تهزو منو الفلط إلي لو لخدك خدت اللو بك أمل بالخيو صو يروي الأمن كاب إجزاء رزق جبران ميكائيل أصفني جبريل أصفني كاتبل سوق أصفني حملة ورورم لولك حزن يوم قصفن يوم مرحان يفرار حوان يوم بقى إكلازي تغير الخا خمزي جبر الخايو خمزي جبر كايو كاوجن رينا يو طيت لي وجني أنا بتر لي وجني أنا خمزي لي بقى خمزي لي قبل مهفته مني أنا لا ولا عشيوم يوم تهز بقى ناي نقدي لو على تولا لو مونسي نا نقدي ناجنزم هفته مجبرني أنا لا ولا نهفتي تري ولا ما بز فيسبوك نحريهم ما هينهم ناي مستفاقر ناي قال لا تبهالة هزي بزي الأمن بقى بصرحه يأمنن بمويقو أي يأمنن صريح كبال عي خيلن كله بمولو صحافتي مصاريح تموتيقو مدحاني سلازلو إلبال بمدحاني عاتيهم زنورس بتكنولوجي ونماتيهم انديا سلازي ساتهم بتكنولوجي رأيقهم لتهزبي أو قصر غيرهم يوم يفرار حوة يوم لما لتهزبي يفرار حوة بقى كطرات بطرات جبرك كأيه خمسي جبرك كأيه خدانها قدك كأيه كعودك كأيه خمس جبر محلي نيرو طيت لي وقع مخانا نيرو دا زخلو عدنا تود أبيد أخيدو نيرو زخلو بحق وناتو بزوح حزبنا تتاليلي ولا ونتي مهر البهال أكل كوي ولا تمهر البهال أكل نازمانو بها عندنا كل زمان لو تكون اللجيل تشجع هزون بوي لملخ بقى أنا بوي يلأمن بو يملخ يتهزبي يفرح لحل حدا هنقول ولا سمن حريو تنقطقط يلو روالاته مهرته على سفسي بو يلأمن حدوان أولاي تاسدو كيندو كويشا زبال وردا زو harmful traditional practice ويدما غداتا ባህላዊ ልምድታት ንምጥፋእ ናይ ክልተ ወርሒ ጽንዓት ነይሩ ንኸይደ ነይረና ኣፍቱ ቦታ ከባቢ እተን ወላዲት ዝረኣኹወን ማለት እዩ ምኽንሻብ ኣፍቱ ከባቢ ጓል 5 ዓመት ያ ትኽንሸብ ሓር እቱ ምኽንሻብ ብጣዕሚ ዘስካሕክሕ መንገዲ እዩ ዝካየድና ከም እምነት ኮይኑ እንደገና ምስ ተኽንሸበት ታጓል ኣንስተይቲ ጸበል ይግበረላ ሞተን ደቀ ኣንስትዮ ዘይተ ጸበል እንድሕር ዘይተገይሩላ ኣይተኽንሸበትን ተባሂላ ኢዲ ጠቃቆማ እየን ስለዚ የግድክ ትኽንሸበለዋ ድሓር ኣፍቱ ከባቢ ዘሎ ሓኪም ወይ ድማ ዶክተር
أماخرنا يخيدنا وقت فلو وقال يبلنا دحر نفتن ولادي تزخنشي وانتن قتلنا أي تخدون زين سويت زيان بحد وجن بدأيين بقولنا بحالي وجن تنقاليتيين بقولنا بس هل ساي وجن دجنا خنشابيتيين يلون كلنا جرحيزين يلون عاقتمون كتوفي يخو ميلنا وأنا مسمع حزتي هاس يونيفرسيتي تمهارو نورو خوينا نأتي تجزا خنور يخلنا جن بتعمي زحزن زسكحكح دما بلحت نجارات زمول جزا خوينو رخيونا يو مستن ولادي تكفيلنا بونا خن ستي نجات خلنا جن تنسويتي خمانا سبيين زن تمخري كنمخرن كلنا تمخنشاب غوداي مخانو نتمحلالف تحمامات HIV حاويسو هيباتايتس يكون خالوت نغرات كم محلالف خمز خيل مسردانا ين اتم انا كحدغو انجرا ايو زمصن زلو امبر انجرا بزي اسلا زخونت امبر انجرا اندحر فطيركم لي شك حدغو يبلانامو دحارغن زغرموكم مسخاتون كابزاوزني امس وصاهم يلنانا نقول ساعات قالوا حزو كخنشو زمت تناي حكمنا زمهر زلو دكتور يو وإلنا أنا سلازي أبت حساسوانا أو رئيسنا أو كل نجرنا زي تلوتنا زهنا عينة لوت إكنمز خم زي نخل تردينا معلش في الله أب قطرات خواب زلو محبر سبنا لبام ينولو محبر سبنا مستراوي ينولو محبر سبنا شكالو ينولو بخمزي ومع عينة نجرات النات تعلله نفس سرحو كي يزنبل سرحو كي يسرح زقبر أمنت مسفعفح كاب ونجلون ونجل يزخون زلو محبرسب ندحريت يزمل السلو قرمي 3,000 عامتات زنبرة أوتو عملوكو عبحر خيدها أو حزي أو زح الساعات أو إثيوبيا ونزمل عملوكوتات اللونا عبحرون ناخذ خات تملكو قدم نيرؤيو يولو عبيت ولدي عاوزو خوابينا ون مالي قندما مس هايمانوت تاساسيرو مستبارخه كل ነገር تريفو እዩ ይብልዎ سو سلطينا بزبلنا له እዋን ንድሕሪት ተመሊስና ክንሪኦ ከለና ካብ ምንታይ ዝተልዓለ እዩ መፍትሒኡ ከመይ ጌርና አይና ክነምጾ ፍላይ አውዚ ነዚ ፖድካስት እዚ ተከታተሉ ዘለኹም ዓበይቲ ወለዲ መራሕቲ ሃይማኖት መናእሰይ ምሁራኒና ባህልቲ ማሕበረሰብኩም ከተድሕኑ ዓብይ ተልእኾ ግዴታ حلافነት ኣለኩ ንባዕልኻ መምሃር ማለት ማሕበረሰብኻ ንድሕሪት መምላስ ማለት ከም ዘይኾነ ክትኣምኑ ኣለኩም ልዕሊ 3,000 ምሁራን ፕሮፌሰራት ተጋሮለና ንብል ኣብ መላእ ዓለም ማሕበረሰብና ግን ንድሕሪት ይምለስ ኣሎ ኩናት ንድሕሪት መሊስዎ ባህሊ መማጽ ጆኖሳይድ ንድሕሪት መሊስዎ ኣብ ሓዘን ኣብ ዘለሉ እዋን ሕዚ ድማ ጎዳኢ ባህሊ ጎዳኢ ልምዲ ጎዳኢ እምነት መሊሱ ንድሕሪት ይመልሶላ ዓርሱ ብዓርሱ ክቀታተል ይጽባሕ ንጎ ኣብ ሕድሕድ ቦታ እዚ ገይርካ እዚ ተገይርካ እናተባሃለ ዓርሱ ብዓርሱ ናብ ምቅትታል ከይመፀ እዚ በእዋኑ ክንፈትሐሉ ንኽእል መንገዲ እውን እስቲ እናናድዳን መፍትሕና ቀመጥና ኣወል ዓብይ ሽግርና ኣዕርዩ ክስርሐሉ ዝግብኦ ተብስና እምሮ ዘሎ ተተሓሳስባ እዩ مهور بزحة كش بزحة ود مزمور بزحة كالي بزحة نص يكونن نبعلو كابسنا يمرو جميرو كغير كخيرلو خم تزول كايو شجارة الناس تي حدا دكتور ناي شجارات أنكي زمهر انت خوينو فالسوي بزعلا منافست النام هارا حدا كهن نبعلو أبتم قلان كم زي غير هافت خمسي خليه كم زي غير مستفاكر كسرح خليه زبل انت خوينو عاوز يخسرح زغبا كم حبرتسب زودو قنازل ጦርነት برقص يغودك ايو درقي يغودك ايو حمام يغودك ايو قندن حبرتسب زودو قن اب سناي مرؤ زلو سناي مرؤ زي ملواط ايو كم زي عينت تغبار مبزحتو اب افريكا يزرع زناي بعد املكو زناي منافست املكو زن منافست مؤمن ببزحتو افريكا يزرع كاو اب اثيوبيا ون مالتي انا اب كبابي مويالي حدا كبابي كويسا زين تايز بهالزي
ጉላ ዘምልኹ ሰባት ኣለዉ ነቲ ጉላ ኣብ ዓመት 2 ግዜ ዲ 3 ግዜ ጠስሚ እዩ ዝቕባእ ጠስሚ ይቕባእ ማለት እዩ ሽቶ ይርብረቦ ኣብኡ ሕሩድ ይሕረድ መስተ ይቐርብ ሕዚ ዘምልኽዎ ግን ነቲ ጉላ እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ካብዚ እንተዘይወፅዮም ዞም ሰብ እዚኦም ብዛዕባ ቴክኖሎጂ እንተሚርካዮም ብዛዕባ ሳይንስ እንተሚርካዮም እንታይነቶም ኣይኮነን ክቕየሮ ይኽእሉን ማለት እዩ ኣብ ትግራይ እውን ብተመሳሳሊ መንገዲ ኣብ ትግራይ እኮ ስኢልና ንኻልእ እንብል እምበር ሕዚ ኣብ ከም ተዓንቶ ዝበልካዮ ሓደ ከባቢ ደም ኣረቂ ካልእ ናብ ባሕሪ እናደርበዩ ዘምልኹ ሰባት ኣለዉ ብተመሳሳሊ ደረጃ ኣብ ትግራይ እንተሪኢኻዮ እውን ንኣብነት መስቀል ከፍቲ ትእክብ እሞ ከፍቲ ኣኪብካ ናይ ጤል እዝኒ ትቆርፅ ፀባ ትገብር ፀባ ናብ ጓጉድ ጌርካ ትደም ናብኡ ጌርካ ነተን ከፍቲ ትነፅገለን ታእዩ እዚ መዓዘ እዩ መፅዩ ትኽክል እንተኮይኑ እውን ትኽክል ኢሎም ቶም ናይ ሃይማኖት ሊቃውንቲ ትኽክል ክግበር ኣለዎ ኢሎም ብማስረጃ ከምህሮ ኣለዎም ትኽክል ተዘይኮይኑ እውን ታእዩ ዘምልኾ እዚ ኢሎም ክኹንንዎ ክኽእሉ ኣለዎም ስለዚ ከም ሕብረተሰብ ከውድቐና ዝኽእል ናብ ዓዘቕቲ ከይንምዕብል ኣሲሩ ክሕዘና ዝኽእል እቲ ናይ ውሽጥና እዩ ከምቲ ዝበልካዮ ፕሮፌሰር ሳይነስ ተማሂሩ እንድሕር ካብ ድሑር ባህሊ ዘይወፅዩ ከምቲ ዓንቶ ዝበልክዎ ዘምህሮ ካሊእ እንታይ ቅዱስ ጳውሎስ ይብል ኣይትሸርሙጥ እናበለ ዝሽርሙጥ መምህር ትምህርቱ ተቐባልነት እዩ እቲ ዘሙ ትብል ሌሊከ ትዘሙ እቲ ስርቅ ትብል ሌሊከ ትሰርቅ ኣይትስረቕ እናበለ ዝሰርቕ ቀሺ ዘይናቱ ዝዕፍጥጥ ቀሺ ከመ ገይሩ ትምህርቱ ክፀንዕ ይኽእል ስለዚ ናይቲ ሕብረተሰብ ውድቀት ክንኮኖ ዝግበአና ንዛረቦ ግን ኣይንኸውንን ኣብ ሓደ ሓውካ ክኸውን ዘይትደልዮ ኣብ ባዕልኻ ባ ክበፅሕ ዘይትደልዮ ኣብ ካልእ ሓውካ ክበፅሕ ኣይትመነ ዝብል ናይ መፅሓፍ ቃል ኣይትግቡረን ንባዕሉ ክጠመ ይደልን ንኻልኦት ግን የጥሚ ንባዕሉ ክዓርቕ ይደልን ንኻልኦት ግን ይዕርቕ ንኻልኦት ግን ካብ ስራሕ ይባረር ብዙሕ ግፍዒ ይፍፅም እዚ ውድቀት ናይ ሕብረተሰብ እዩ ካብዚ ውድቀት እዚ ክንወፅእ ንኽእል ኩሉ ነናይ ባዕሉ እጃም ተፃዊቱ እዩ ንኣብነት ተዓብዪ ፓወር ተዓብዪ ተሰማዕነት ዘለዎ ሚድያ ከምዚ ሚድያ ማለት እዩ ከም ዋና ሚድያ እዚ ብዘለና ዓቕሚ መልእኽቲ ንሕልፍ ኣለና ኩሎም ዘለዉ ሚድያታት ኣብዚ ኣብ ሕብረተሰባዊ ለውጢ ካብ ድሑር ባህሊ ክወፅእ ከምህሩ ክኽእሉ ኣለዎም ካህናት እውን ብፍላይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ኣብ ትግራይ 96% ወይ 97% ኦርቶዶክስ እዩ ይበሃል እዚ ድማ ካብ ሕድሕድ ገዛ ክሳብ ላዕሊ ክሳብ መንበረ ሰላማ ወይ ክሳብ ሲኖዶስ ናይ ኢትዮጵያ ማነው ናይ ትግራይ ሰንሰለት ኣሎ ኣባት ነብሰለና ኣነ ንስሓ ኣባተይ ተናይ ውሽጠይ ናይ ገዛይ ኩነታት ይፈልጣ እዩ ይቋፃፀረኒ እዩ ማለት እዩ ክንዲ ናይ ኦርቶዶክስ ናይ መቆፃፀሪ ሲስተም ዝዘርግሐ ማንም የለን ስለዚ ክቕይርዎ ዘኽእሎም ንክቕየር ዘኽእሎም ሲስተም መሓውር ዓቕሚ እኒሄዎም ግን ኣይተሰርሐሉን ናብ መፍትሒ እስቲ ንኸድ ሃለካ እቲ መፍትሒኡ ታእዩ መፍትሒኡ መምሃር እዩ እዚ ማሕበረሰብ እዚ ምልዋጥ እዩ ብግዛዕ ብልተፈላለየ ነገር ለዊጥካዮ ተሃፍቲ ተተኣከበ ተመሊሱ ሞላጫታት እዮም ዝወስድዎ ምንም ዋጋ ይብሉ መጀመርያ ስራሕ ውዒልካ ኣብ ቀዳዳ ከሻ ተቐምጦት ኮይንካ ምንም ድኻም እዩ ኣብ ነኾለ በርሚን ማይ ክትመልእ ኣይትኽእል እዚ ማሕበረሰብ እዚ ሞይቱ እዩ ንኣብነት ሓደ ቆልዓ ኣብዚ ዓድና ከባቢ ቆልዓ ላብ ባሕሪ ይጠልቕ ሓደ ቆልዓ ሃም ግዛዕ ኢሎም ወይ ተዳፊኦም ላብ ባሕሪ ክጠልቑ ተለውስ እቲ ባሕሪ ውሽጢ ከኣት ተሎት ማይ መሊኡ እቲ ሰብ ብድሕሪኡ እንደገና
دحري خلت معلتي قال ايو لا على الانصاف في مثلا كاو تايلو تايبحال ودو طليقو ويم قالو طليقات بحر لها اللي استمري سعرق امص بقي عمص حيزو ايو اي سديتو هايلو سلست معلتي تبحري لا يقلش علاش تسديدو عليش ناسي إنا يويسو تحت طليقنيو دحرا يلوص للعلي كاو او سلست معلتي يلوص توهيلو اتر مسليتو يابا توم طلقون بيتسب بقي عمصو ارقي لاتبهاله زي بطاويونيو مالتي حمزي له لمحبرسب تاهاكتو لللك اتي شجر زغاطو وسب كغبر ناي غدنيو ጭንቅዩ ጨንቆ ተዘጋጁ ስለዚህ ጸንሐ ተማሂሩ ስለዚህ ጸንሐ ሓደ አዳም ሓንቲ ሄዋን ካብ ሓደ አዳም ካብ ሓንቲ ሄዋን ተፈጢሩ ተዋሂሉ እቲ ህዝብ ልስባኸሉ خالق ሕግ የለይ ሓንቲ ሰበይቲ ሓደ ሰብአይ ሓደ አቦ ሓንቲ ኖኒአትና ተዋሂልና ኢና ነአምን ብድሕሪኡ ግን እቲ ሓደ ሰይጣን እቲ ሓደ ብስሩ በአካል الرأس ሰይጣን ለየለይ ብስሩ ሱልኻ ስውር ልበሃል ሰይጣን መንፈስ ሒዝዎ አፍቶሽት ሒዝዎ ልበሃል ነገር የለይ ሰይጣን ስራሕ ምክንያቱ ሰብ ከይግን የካኻ ተጥንቀቕ ለሚ ባዕሉ ተሰብን በይ ሰይጣን ልበሃል የለይ ሰይጣን ኮይኑ ለለለሚ ሰይሰብ እዩ ስለዚ አነ ካብ ዝገርመኒ አረቂ ለልዕሊ ወልዓሙማት ኻስ በግዒዋ ደርሆ የምጽእ ላተባሃልኻ ክሰደያ አይ እዚ እዩ ንዮት ማሕበረሰብ እዚ ማሕበረሰብ እዚ ብሓቂ ቡነቱ كحد أدم كحد هوان توليد إيلا ولا بسبب ذيك جبرن يلو لسج محور سب يناني أنا لمثالي سب همزنا يزوم تقريبا إدت يعني بهالو سوات بلع النسب همزي أجرو يكله بلع وتوايلس عند حل السبلع كخوينس بمحرشة تقصوا موي بناغان وهو عند حلول عوا خوين زي ما تكوشاس او يا يلقنا افتي بالعسل ازي لامن محبرسب كو ان الناس كاو خز بملو بمحبت مهر بمحبرسب وا صبق البلا عين فري البلا قيح البلا تاريخ استبيو انا كاوز حدا مسافنت قدم زوم مسافنت سيت هايولو بودا صبق البلا تسويتي ندحر ويم صبق البلا من سياف تعد تهليو تومنا قادم مسافنتي فقادو يوم الخد نيروم لاب غاز لاب غله مناب غزوم يعرفي كاوتم صبق الول من اسايات لافتنن استي غله دمون مو هايولسي اتزي تطنقو تازي لاب غزانا كاي اتي صبي بيوزي بودايو خيولعكم صبق الول سوي تهلياله هم غزعيلا تدرس تايبل على اكي تخرتنن استدمات سبعيلا اكي خد بودايا زيا بلعيتي يالات بحاله بعلو محبرسب الفطرات محبرسب بك أبزي موسيقى تنقلني عيلخون أبزي الوعلو لطعمو كم لصرع حقي لتمحور سو أتيلوي سلزي بناي محرشة لحرسها لا بلعها بناي كروات أسيس لا والخا حديرها لا تلهها بدحري وات أيوزي تريد لها بناتو محرشة بناتو صناصن بناتو مسكل بناتو كل مسارياتات بحق بناتو أبي إثيوبيا زخلو تجرب صحنا لله من الوقت درول كين سرح تسرح لنا أيو من الوقت حج نسرح تأبيو خدان صبوا غيرو سرح صبوا صوف صبوا خدان سرح قابي شمان أيو بخل أنت سرح ونيو تن أنا التقمانا نجر تسرح ونيو زي صريحهم لنا أيام إذا نجر زي إذا تمهير زلتو للدخزي كافزي خم جرنا أنا نوصل محبرس بخلينا كو تغودينا للنا بحادث راح يكون تغودينا سوينا اينا غوينا اينا لعلبس احنا نيرنا تمليسنا جن افتوشتنا تتفتشنا جن بادو تاتينا بادو بقى بادو من على تريمو خدان الخدنكا شمانه شمينس شمانه ايو مزيها ملخت واسب ازي طلال لمحرش يسر حقن بقر يوم سرح زياتهم بوداتات يوم زيهم واطوتات يوم زيهم باروت يوم زي لا تعالى تسرح لنا بقى فولي سبل بحال يدي فولي لبلو بسرحو بتغوارو بقوم نغرو يسبل في اللمبي بتولدي بحرق البحال يلي همزنا زمن مسافنتي دك ويتانا دجات من دخان دك غرازمات قال منام قدم سؤالخا بحق ونتو سئلو طاليان ويم دمو توم زنور مسافنت بلاشو ونجر فولي زرعي بقى اللي كلا زرع اكو فوليات زرعيو
ሰብ ተኾይኑ ሓደ ኣዳም ሓንቲ ሄዋን ፈጢራቶ ሲ ካበል መፀዘር እዩ እንደይ መብዙሓት እንስት እየን ነይሮ ወይ ብዙሓት ኣዳም እዮም ነይሮም ኢልካ ተኣምን እዚ ለይሰብኽ ቀሺ እዚ ለየምህር ማሕበረሰብ ዝማሕበረሰብ እዚ ተጎዲኡ በቃ ተጎዲኡ እዩ በተለይ ዝመንእሰይ ትሪእዎ ኣለኹም በቃ ትመንእሰይ ሲ በቃ ታቡዳ ትበሃል ኣው ልቡ እትይዋ ትሪእዎ ኣለኹም እንደይ ልፈለሱ ሰባት ኮን እዩ ሰምዖት ኣለሃስ ኣብቲ ማንጨለ ተኸድኻ ድማ ታይውርቶም ማንጨለ ዝሕፁ እንደይ ሰብ በሊዕኻ بسنسدت سوا اللي زي البهال محبرسب حيزها هامجير هايو كعبة هامجير زوم دك ناس تعينا نحد قلهم كنا لا أقمني الناس ساتهم ما تقوم لعل خيرهم اللي بتكنولوجي جن أفتوش تجازهم لله نجارات جن قشاش جن أي تصرجن تماري سما ويوم ردك رسول الله واجا يقول الناس الذي مجمرة بهالخا سرعتها زي همزيل ولا بهلي همزيل ولا سرعت من تسقك تعفوينك لا سجعها كتنبر بحق بناتو وكفل عني سبا يبلعي بسو سرون حقي بناتو تي مسون قطعت كل موسيقى لا تلا حديرو وطا يعيونا وطا زرعي بهال تريلا بليلو غير مرعيت كايدي تريلا دحار أنا ندعي من الوقت حميل ولا تولي على حد بوتا زقاتم نجر نيرو قلعة تمهاريت شاكفلي ويخمويا حار بزح جزء بفلايد ما عفتو سنة أصحابي تمرتي عبزي ولو جلسنا تبزي ولو محبر السبب معباي تأجم اللو ناي وعلو تمرتون كوا حاول زخيل خنتات زي من بارو مالتيو تقلعة مس ودي ركبت في الزمو تتأنس نجرجن إذا عاق إيمانتا ترك أنتل مخنياتو في تسعة السوق خمزي خوين أيين تيلا كجات مع زق السنول بوناوي متكعتن بفلاي كهر صدر أول نتاي خمس زقل فريحة ستفل مزراب تعبي أي تزاربتن حار تأخوين أزاقول عزيزة مزراب تعبي أو وش تحس حار زاقول بداية حزوة مالتي تواهيلو مالت ما مهارتنا ونسلز نبرتيا تتحيزات عسيرة تقفديدا حر دورها حر بزوح جيزي بتدقاقا مهم قلنا هنا نقولعا already كسرنا لجيزي بزو صدق قصري تتنسى نقولها منسي تحر نقولها مسمتة تقولعا خلرتلو paralyzed لهون قلعة توليدو خمزي عين التاريخ ون زلوا محبرة سبب لنا أزي كنوا تصعدوا عينوا تصعد بحارة كنوا تصعدوا خدينا نام ميديا ون ما يلتيو سلزي عب تخكلنيا زي هنا مسلي حزنا ودا بهلاوي لمد حزنا أمنت حزنا نخدومي نوصدومي سقمتتك خبرتو يوم كنوا تصعب يجبنا كنجافت أمون يجبنا سباتينا أكو كموز نتعرف يكوننا موز يتعرف نبحر خوينو نسأل أكنو قوان برهان نوتسس نخمزي عينة بهلاو لمدي كنجافت من تاينا نفرح تكل تلزي حد جزاك كفتش كوكوح نايبع لنا محبرسب نسعى زيوت عناس عديس هابا خيرنا محبرسب نسعى زوت عنا سواتيلنا نخف السواتي سلازي كهبع لنا عينا كنجمرو زقبئنا مالوتي تو يوتيوبر نزي نجرزي حيزو متصيلو نحنا ون نفت بوتا خيدنا بقلصي نت محبرسب ون حديثنا نتو هايمانوتاوي اكالو ون حزنا خيدنا نتي بوليتيكاوي مريحنا زلو سونا وامصينا نكن حاتت قالنا اتلنا نخرينا خنغافوتو اينا مالوتي እዚ ነገር እዚ ክሳብ መወዳእታ ክንخدو ኢና ማለት እዩ ኣብ መወዳእታ ትብልዎ ጉዳይ ተሃሊኩም እዚ ንሽተይ ሰዓት ከበኩ እወ ማለት ሓንቲ ነገር ኒያ ክርስቶስ ብሓቂ ነፃ ውፅኢና እዩ በተለይ እዚ ድሕሪ ክርስቶስ ልደተ ክርስቶስ እዚኦም ኩሎም ልክጠፉ እግዚአብሔር ኣብ መስቀል ተሰቂሉ مسانا 33 عمت تقميطو ببهق الهق انزيتي ازز الازمادي مسانا خمزي زغبر لا بلا مسانا عويو تسقيلو مويتو مصاتو ينان صبي زلنا
إذا كل تنقل إذا كل متلان ما نم بلى صحاي حيزو تمسأ ما نم كريستوس أفزين يتولكم ما نم كدحني يزبل ما نم مدحن يلن أفز عالمي الخير بليك أونتون بحقيقهم ممران نايك إني ممران ليك أونتون حنتك إني تايلهم نيرهم إيتأمانوا 7 إن ولا واحد سلاسية بس عمناوي زمن أمتعنا ألو منوكسية إلهم نيرهم سلازي بس هم من تنياشي ما نم فلاسية أورورمية أدفرمية قالوا لزي كله كي تعملوا صحيح كهمزة أجيرو حيزو تمتع كي تعملوا كريستوس أوزوا الشازين يو بزين يو همزة يتولقهم كي تعملوا يلو مويتلنا كريستوس نعملوا له بيزهات عن كوتم قلاوس إننا خيلو يبقى بالحرزي إيو زخل نجار تميسنا ينام بي سكوا الحين الناف ما نم كي يتاللكم ما نم كريستوس راح يمدحانيت أفزع عدم زي ما نم مدحانيت ما نم زحمم نسيو زقاتل نسيو زوسد السيو زهب السيو يلو سوي هو إلى كل فترة سلازي بدحري أجين إكلا إجير الخا إكلا مدحانيت من الوقت خزي بداتات يلوي الخا واج خويد المسألة أنا من الوقت نابود على مدحانيت لا شرط لنا ورسواتيو خازها مجيرنا كيت إياه لدحريت إذا كل زمن لا شطحهم لنا نورهم نابودا لا ولهم دا عند حبودا لي لما يتوهيلهم كيت يوئل مثلا أنا بي بودا يدلن لمثال أنا خزي هاي كولوا اليوم أو كومنت من الوقت همزي كل تلحو حتى بودا قد يبعلوا لي يوكلوا من الوقت الله برسه وهويو الرأيو سلازي بالسرو حدا سب لأناسي بيزهات عن كريستوس مويتلناي بعلنا أين نتالل لنا بقى غيره لو على الجنزة لا دليسنا جنزة مأتو إياه ولا تال الجزا نا بيزنس عليه ونقتي من نير يحمتو قتي مكحولي ليه قت أبو سوي اللي بقى على الهفتام خون دحلو لي سب بقى لا سرح مغير خامل سرح باغير خامل التو باغير خامل وصا جنا كعسر عمت جمير خايو الهفتم بي صولخا أو 3 عمت جمير خا حر تحمليت ود عسر حيز لملت أسب لتنا 3 عمت هذا النقرش لا والخا يخات مطلو هذا النقرش ملء اللي يخا كتب سرح لابز عالم عفوكات بربر تقفتلاس بري رأيات خد بعلا يقلب تمس ولا لخونه فطور توليدوس تتفلفلو بعل بري رؤي لمس اسكا اغر تكل يلقلوا هاوز زمننا ግን ትሪው ወለለهم በአምልኮ በቃ ጾይሉ አምላኪ ለሆነ በቃ ተይሰርሕ ክፍትም ሓደ ሰው ተሃፍቲ ነምልኸውን መብዝሑ ደገና ሓደ በቃ መኪና ይገዝእ ሓደ ገዛ ይገዝእ እንደ ሃፍቲ ተይሉ ዋ ዚዳ ጠንቋል እንዲ ዚዳ ደፍተራ እንዲ ዚዳ ምስል ይከለን ሃሞል በሃልስ የለይ መርዝና ዕንጫ ከይውልዑኹም ጥራሕ ተጠንቀቁ ሳይንስ ለሆነ ነገር ተዘይ ኮይኑ ማንም የለይ ጥራሕ ሰባት ጨካና ስለዝኾንና بعلنا سرحنا يوم مرز كين بلع طرحنا نطنقق امبر حمزي لبلد اب سبات نمحدر مخنا نيرنا زخلو طورنتس حمزي بحق ونه تاخون كفطر نيرو زخلو دفترا زخلو ممهر زخلو منافست زخلو انتن طيت ليوجه زخلو هندي طالالا بيم مو نيرشعو دحري دفترا ايه بدحري طيت ليوجه يعني بتر ليوقعني اني الخمن نقار ورديت يلو الله على نا حق براتو كنغصر ليلا قال يوم تزاريو مالك انا واخلو حد غزي زغطمن كبره مستملسنا صفتو عد حوس خبابي لو مومو حر እና ተጫወትና خمزي ታቆልዓ ተሐምል حر አስጢሞም ይሕዝዋነ ታቆልዓ አረ ተረጋግዑ ሆም ይትግበሩ ሆም ይግበርን ተልና በቃ ይጠፍሩዋ ኣብቲ ሽዑዋን እንደውም ሮንዲ ንሕናን በረኻ ኸይድና ሮንዲ ዝበሃል ነይሩ ቶም ሮንዲ በደንብ እስጢሞም ዝኣስርዋ ዘሎ ሓር ጉድና ዘይፈለጥና ንሕና ባሩፁ ተባሂልና ወፂና ቆልዓ ላ ተለፋለፈት ሓዲራ ኢሎም ማለት ድሕሪኡ ዝምሸት እሱ ዝረአያና ቆልዑት ድሕሪ 2 ዓመት ቀረባ ግዜ ንረኸንሞ ንሕና ኮዝ ቦታ ዚና ንፈልጠኩም ኢለና ከመይ ሞ ኢለ وأذا أقول أحبيبس نساتهم كويهون يوم توايلهم ده عارف جيتنا نوقع مشينا لا شعيتو عندنا خبرخات مليس ناس لزنرنا صغري خمد جزء عايز أفوت إيش تصبوا ده عار نجزانا مسيحهم عندنا
እናተጫወትኩም እናሰተኩምስ ዝኾነት ዓርክና ሓፍታትን ንዓተን ንዓና ግን ብጣዕሚ ተቐርበና ዓርኪ ኣብኡ ትነብር እሞ ዞም ቆልዑት እዚኦም ኮዞም ከምዚ ዝበሉ ሓደ ግዜ ምሸት ዘልፋልፍ ነበሩ እዮም ተባሂሎም ድሓራኸም ንብል ኣለና ዛሓፍትና ክትሓንቀና ኢላ ዋ ከምዚ ዝበሉ ጋዜጠኛታት ኣብዚ ቦታ ከምዚ ደቂ ከለ ምናምን ኢላ ክትውሕጠና ንማንም ከይትዛረብ ኣበላ ኢላትናስ ድሕሪ 2 ዓመት ዝምስጥር እዚ ነውፅኦ ኣለና ኢላትና እሞ ኣብ ባዕልኻ እውን ይገጥም እዩ ኢልና እዚ ፖድካስትና ኣብ ዘሎ ዝኾነ ሓቂ ብፍላይ ድማ ዘጋጠመና ማሕበራዊ ቅልውላት ነውፀሉ ብምዃን ኢና ነውፀ ኣለና ሓደራኻ ከይተውፅኦ ዝበልክኒ ድማ ኣውፅእ ኣለኹሎም ሓንቲ መወዳእታና ሽግር ብጣዕሚ እንዲና ወሪድና ይጨንቀካ እዩ ከመይልና ኢና ክንወፅእ በዚ መዋዕል እዚ ዶ ከምዚ ኢልና ምተዛረብና ነርና ብዛዕባ ድሑር ባህሊ ከምቲ ዓንተ ዝበልኩሞ ሓደ ግዜ ወፂና ነርና ወሪድና እንደገና هذا ከዓመ ካብቲ ዝወረድናዮ ስዕሪና እንቆልቁልና ናብ ዓዘቕቲ ዳርጋ ንኣቶ ኣለና ከም ሕብረተሰብ መጠን እዚ ክንተሓፋፈር የብልናን ከመ ገይሩ ሕብረተሰብ ይፀርፍ ከመ ገይሩ ሕብረተሰብ ይዛረብ ከም ሕብረተሰብ መጠን ኢና ወሪድና ዘለና ዘቂጥና ዘለና ስለዚ ሓባእያ ቁስሉስ ሓባእ ፈውሱ እዩ ካውዚ ከውፀና ዝኽእል ኣነ ዝመስለኒ ከም ተዓንቶ ዝበልኩ ሓደ ናይ ሚድያ ስራሕቲ የድሊ ካልኣይ ሕጊ እውን ምርቃቕ ከድሊ እዩ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ግን ብዝበለፀ ብፍላይ እዚ ናይ መናፍስቲ ጉዳይ ሃይማኖታት ብደንብ ክሰርሕሉ ክኽእሉ ኣለዎም ኩሎም ሃይማኖታት ማለት እዩ ዘይናቶም ዝጠበቕዎም ድቃላ ኣሰራርሓታትን ድቃላ ዝኾኑ መፅሓፍትታትን እኒሄው ንኣብነት ጥበብ መጽሐፍ ቅዱስ ኣይጸልእን ጥበብ የሞግስ ቅዳሴ ኩሉ ግዜ እንትቅደስ ተሎ ተውህቦ ልቦና ለዳዊት ወጥበብ ለሰሎሞን ሰሎሞን ጠቢብ ነይሩ እዩ ዝብሎ ኩሉ ግዜ ከምኡ እናበለ እናቀደሰ ዘርፍድ ካህን ቡዳሎ ኢሉ እንትዛረብ እንተሎ ብጣዕሚ ኢኻ ትሓዝን ኣብዚ ሓለፈ ሰሙን ኣብ ማሕበራዊ ሚድያ ትመላለስ ሓንቲ ቆልዓ ነይራ ክርስትና ወሊዳስ ክርስትና ይነኸርስትነልክን ኢሎምዋ ታኾይነን ተወለቶም ቶም ናይ ትደብሪ ገበዝ ይሽኽነ ጠምቀልክ ኢና ኢሎምዋስ ድሓረ ቶም ካህናተኡ ዘሎ ዋዚኣ ኮ ቡዳእያ ከመ ጌርና ነጠምቀላ ኢሎምዋ ድሓር ምስ መፀት ተመሊሳ ኣጠምቁለ ይባ እንታይ ይባ ኢሎም ዝኾነ ምክንያት ይህቦም እንታይ ደም ኮይንኩም 4 እግሮ ይነጠምቅን ኢሎምኒ እዚ ኮ ይኸው ኣው ዘይተረደአኒ ግን ሓደ 4 እግሩ ዲ ነይሩ ተቆልዓ ፅናሕ ክነግረካ እንዲየ ትቆልዓ 2 እግሩ እዩ ተፈጥሮ በቃ ሰናዕዳው ኮይነ እግሪ ኮይነን ተፈጥሮስ ኖርማል እዩ 4 እግሪ ዝልዋ ዘለዎ ኣሽሙር እዩ ብተወሳኺ ድማ ኣገልሲ ክትኾን ዘለዋ ማለት እዩ ቡዳ ዝኾነ ሳይጥመቕን ዝብል ኣሎ ሪኢኻያ ዲኻታ ትመሓላለፍ ነበረት ማሕበራዊ ሚድያ 4 እግሪ ዝብልዋ ዘለዉ እኮ ቡዳ እዩ ብ4 እግሪ እዩ ዝኸይድ ለይትስ ናብ ዝብኢኹም ትቕየሩ ዝብኢኹም እዮም ዝብልዋ ዘለዉ እዚ ከምቲ ዝብለካ ዘለኹ እንኳንዶ ቡዳ ይቅድስን ቡዳ ይጥመቕን ክበሃልሲ ኣብ ቅዳሴ እኮ ይብለካ ኣለኹ ጥበብ እንድዩ እቲ ቡዳ ዘብል ዘሎ እኮ ጥበብ እዩ እዚኦም እኮ ናይ ኣዳም ዘርኢ እዮም በአምሳለ ስላሴ ዝተፈጠሩ እግዚአብሔር ንአዳም ተፈጥር እንተሎ እፍ ዝበላ መንፈስ ቅዱስ ዘላቶም ሰባት እዮም ካብ ካልእ ዝመፀ ይኮንን ካብ አዳምን ካብ ሔዋንን ካልእ ፍጥረት ተሎ ናይ ሰብ ፍጥረት ኢሉ ዝጽሓፈ መጽሐፍ የለን ከማና እዮም ሰባት እዮም ነዚኣቶም እውን ጥበበኛታት ጥበብ ንሶሎሞን ተዋሂባ ሶሎሞን ሓጺን ይሰርሕ ነይሩ ቤተ መንግስት ይሰርሕ ነይሩ ሙሉእ ጥበብ ነይሩ ስለዚህ ኣብ ቅዳሴ እኮ ይብለካ ኣለኹ ልቡና ንዳዊት ተዋሂቡ ነብኡ ልብ ኣምላክ ተባሂሉ ዳዊት ማለት እዩ ጥበብ ከዓ ንሶሎሞን ተዋሂቡ ጥበብስ ብእግዚአብሔር ኢኻ ትረኽቦ ዕድለት እዩ ሃፍቲ እዩ ዝብለካ ዘሎ እዚ ኢሉ እናቀደሰ ኣይነ ጠምቀልክን ዝብል ካህን
أوزي إذن هي توتكت مجمريا مالتي كفتش زقبقه كاو كيدا أخصم صيان تقبل ما تطميق يتولع جن إذا كان زي كمناتي كناتي يخد تحزق بقه بغنياتهم قويتانا مرحينا يسوع كريستوس بز سرعنا سرعات حواريات بسرعة وسرعات ودي أبربع معلتي قال أو 8 معلتي إيات يتطمقت زوزو تمصحفت مالتيو زي جن كتما قوتس كلتا 3 ور حجير الله مالتي زوال عزيا معلت مسحاله في تطمق زلو سلازي كم زيهم تمسلو كهنات كنتم يخد تحزق بقه تردي خاندو عمق فلتات ونس يولو من كم هارو يوم زقبقهم كالي زي نورات مصحفتي نيولكا زي نورات مصحفتي عدد شقاطو صلت امهير وايو بيتانا مرحينا يسوع كريستوس بونجل اقميطو وايو ابرعتي ام وانجلات الله تصلي انتلون تاينا إلنا خنصلي يدمو أونا زب سمايات يتقدس مكيلو يوك سام مجرشا مهيرو ناتنا ناي أرثوذكس توحدو بيت كريستيان كعامة نعمي بيتاችን كبري ولاديت أملاك سلازخونت بسلام قدوس جبريل ملائكيلنا وسيخنا أونا زب سماياتن بسلام قدوس جبريل ندقم قول في صلوت زيانية كاو حليفكا صلوت كل جزية زوتر صلوت الله صلوت هايمانوت زبحال الله كساب سلام لكي كساب بسلام بصلوت أجزئتنا مريم تدقمو مالتيو كاو انت خيل كاو داسي مريم تدقم تزبالت مسؤول قصيلو زخيب داويت صلوت مالت داويت نخلو أجاننت يرحق منفس قدوس يورس ليقاون تزولوا داويت نترجمت له بعلو قيتانا مرحنا يسكو እግዚአብሔር ጠጣው ይብል ይኖርየን እንበር ይዝብል ውዳሴ ማርያም ተንደግሙን ምቤታችን ጠጣው ይላያት ሰምዖ ዝበረከቱ ዝየለው መዘራረቡ ቋንቋ እዩ ዝብሎ ግን እንታይ ለምምጽየምቶም ነጋዶ ዞም አደዳ ነጋዴ ዝኸውን ዘሎ ህዚ ብዙሓት ተንስቲ ወለድና እንትትርን ተለኻ ባርቶስ ዲዩ ፓትሮስ ዝበሃል ዓብይ መጽሓፍ ኣሎ ስቂሉ እዚ ዘይበሃል ድርሰታት እገለ ደሪስዎ ዘይበሃል سيلم فلسطي كوفي لم صحف زو علوه نسو تزي زخوني حزامو نسو يدقما نسو صلوتا يكونن ناي نقادو مأتو قرشي ايو هذا وانت اي زبل مرقم ترحيو تردي هانا مرقم ترحيو لفتا مفتحين يتوه سلازي كاوزي كنوصل لنا حدا مفتحي يزي بقلسي كمهار كخيلو اللوه توم ناي بوليتيكا سباتون كم حبرة سبمتن زقيتنا سلازلنا نلمعاتون كاوزي سزي وصينا كنا لمع سلازي نخل بحق خدندق خلو الله وزول امنتي زلني بفلاي ميدياتات كعامة كم تقال ازعات خيا زلها كيدو مرسان دلي ودي له ازي وانا بودكاستيو وانا بودكاست ابزت تفلاليو محبراوي قطباوي سنلبوناوي ساينساوي بوليتيكاو زخونو غدات እናምፀ ዘዛቲ እዩ እዚ ገጢሙና ዘሎ ብፍላይ ድማ ማሕበራዊ ባህላዊ ቁሉላው ምስ ሃይማኖት ተኣሳሲሩ ተላኺኹ ዝኸደ ማሕበረሰብና ናብ ከቢድ ጽቕጠት ዘእቲ ዘሎ ኣተሓሳስባ ክነወግድ እንተኾይና ከም ዋና ፖድካስት ኣብዚ እናምፃና እቲ ሓቂ ክንዛተየሉ ኢና ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ናይ በይኖም ኣካላት ዝበሃል ነገር የለን ኣብዚ ዝኒኦ ጉዳይ ተምሃሮ ክኾኑ ይኽእሉ እዮም መምሃራን ክኾኑ ይኽእሉ እዮም ሃይማኖታዊ መራሕቲ ክኾኑ ይኽእሉ እዮም ፖለቲካዊ መራሕቲ ብፍላይ ድማ ዓዲን መርሐለና እንብል ከተማን ወይ ድማ ፖለቲካን ጥራሕ ኣይኮነን ኣተሓሳስባ ማሕበረሰቡን ምቕራጽ ከድልየና እዩ ማለት እዩ ስለዚ ነዚ ጉዳይ እዚ ናይ እከለ ተባሂልና ተጠቋቂምና እንኸደሉ ከይኾነ ከም ማሕበረሰብ ናዕበል ዒልና ኣብ ልዕሊ እዚ ማሕበረሰባዊ ባህላዊ ዝቕጠት ናብ ዝለዓለ ደረጃ በተሓሳስባ ክንሰግር ኩላህና ክንለዓል ናብ ዝለዓለ ደረጃ ክንበጽሕ ብፍላይ ድማ ማሕበራዊ ባህላዊ ናዕብ ክነልዕል ይግበአና እናበልና መደብና ኣብዚን ንዛዝም ኣብዚ ማሕበራዊ ይኹን ፖለቲካዊ ይኹን ሳይንሳዊ ይኹን ጉዳያት ንኽንዝቲ ናታትኩም ድጋፍ ከድልየና እዩ ናታትኩም ድጋፍ ሼር ሰብስክራይብ ብምግባር እዩ ክኸውን ዘለዎ ሕዝውን ሼር ሰብስክራይብ ግበሩ ንብለኩም خبرت ይሃበልና ኣብ ካልኦት ምድላት እዚኦም ኣዳልዎ እትብልዎ ብጥቆማውን ስደዱልና ክንቀበለኩም ኢና ክነቅርበልኩም ኢና ወደሓንኩ ነው
እዚኦም ኩሎም ልክጠፉ እግዚአብሔር ኣብ መስቀል ተሰቂሉ ምሳና 33 ዓመት ተቐሚጡ